أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال حدثنا يحيى بن بكير قال حدثنا الليث عن عقيل عن ابن شهاب عن عروة بن الزبير عن عائشة أم المؤمنين رضي الله تعالى عنها أنها قالت. مانا دېدى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ. ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە يەھيا ئىبنى بۇكەير دېگەن ئادەم بىزگە ھەدىس بايانچۇ قىلىپ بەردى دەيدۇ ئەمدى. بىز ئەمدى مانا مىشكاتۇل سەھىھ بۇخارىي دېگەن كىتابنى ئوقۇۋاتىمىز. ئوقۇپ ھازىر بابۇ بەدئىل ۋەھيى ئىلە رەسۇلىللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېگەن. مانا مۇشۇ بىرىنچى بابتا كېتىپ بارىمىز يەنە. مانا ئالدىنقى دەرسىمىزدە ئىككى دانە ھەدىس تۈگىگەن بولدى. ھازىر ئەمدى ئۈچىنچى ھەدىسقا كەلدۇق. يەنى ئۈچىنچى ھەدىس كەلدۇق. مانا بۇمۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە مانا ۋەھىينىڭكى باشلىنىش ئەھۋالى قانداق، قانداق ئىشلار مانا يۈز بەرگەن. يەنى جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ۋەھىي كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە مانا قانداق ئىشلار بولغان ۋە ئۇنىڭكى باشلىنىشى. شۇنىڭدەك شۇ ۋەھىي كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا قانداق بولاتتى دېگەن كەڭ مانا مەنىدىكى بىر مەزمۇننى ئىرادە قىلىدىغان بولغانتۇق. شۇ ھېلىقى مۇشۇ بەدئىي دېگەن گەپتىن. ئەمدى ئۈچىنچى ھەدىسقا كەلدۇق. ئۈچىنچى ھەدىستە ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ دەيدىكى، مانا ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە، دەيدۇ ئىمام بۇخارىي. ئەمدى بۇ ئىمام بۇخارىينىڭكى ئۇستازى بولغان بولدى، يەھيا ئىبنى بۇكەير دېگەن ئادەم. مانا بۇ ئادەم بىزگە ھەدىس بايان قىلىپ بەردى دەيدۇ ئەمدى. يەنى ھەددەسە يۇھەددىسۇ تەھدىس دېگەن گەپنىڭكى ئۆزى، يەنى ھەدىس بايان، يەنى ھەدىس سۆزلەپ بەردى. يەنى سۆزلەپ بېرىشنىڭكى ئۆزىدە بىزگە دېگەن قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ بىر قانچە، بۇ يەھيا ئىبنى بۇكەيرنىڭكى ئالدىدا بىر قانچە مانا شاگىرتلار بار. مانا شۇ كىشىنىڭكى قاتارىدا ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھىمۇ باركەن، شۇنىڭ بىلەن بىرلىكتە بىزگە ھەدىس سۆزلەپ بەردى دەيدۇ. دېدى، بۇ يەھيا ئىبنى بۇكەير دېگەن ئۇستاز، يەنى شەيخ دەيمىز ئىمام بۇخارىينىڭكى. يەنى بۇ ئادەم دېدىكى، ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە لەيس. بۇ لەيس بولسا ئۇقەيلدىن، ئۇقەيل بولسا ئىبنى شىھابتىن، ئىبنى شىھاب بولسا ئۇرۋەت ئىبنى زۇبەيردىن، ئۇرۋەت ئىبنى زۇبەير بولسا ئائىشە ئۇممۇل مۇئمىنىن رازىياللاھۇ تائالا ئەنھادىن نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى دەيدۇ ئەمدى. شۇنىڭدىن نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى دەيدۇ ئەمدى. مانا رىۋايەت قىلىپ دېدىكى، شۇ ئائىشە بىر نېمەسىكى ئەۋۋىلىكى باشلاندى ئۇ نەرسە بىلەن. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ئۇ باشلانغان نەرسە نېمىدىن ئىدى؟ ۋەھىيدىن ئىدى. ۋەھىيدىن بىرىنچى بولۇپ باشلانغان نەرسە مانا ئۇيقۇدىكى ياخشى بىر چۈشتۇر، دەپ ئائىشەم شۇنداق دېدى. دەپ تەپسىلىي ئەھۋال شۇنداق دەيدۇ. بىرتى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام كۆرمەيتتى ھېچقانداق بىر چۈشنى. مەگەر بولسا كېلىتتى بۇ چۈش، مانا تاڭنىڭكى نۇرىغا ئوخشاشچۇ كېلىتتى. ئاندىن كېيىن ياخشى كۆرۈلدى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا خالىي بولۇشنى، يەنى ئىنسانلاردىن خالىي بولۇشنى ياخشى كۆرۈلدى. ۋە بىرتى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام خالىي بولۇتتى ھىرا دېگەن ئۆڭكۈردە. خالىي شۇ يەردە قالىتتى. خالىي قىلىپ شۇنداق ئىش قىلدى تەپسىل. مانا ئىبادەت قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئۆڭكۈردە. ۋاھالۇكى تەھەننۇس دېگەن تەئەببۇدتۇر. يەنى ئىبادەت قىلىشتۇر. يەنى بىر قانچە كېچىكى، ئۇ ساننىڭكى ئىگىسى بولغان بىر قانچە كېچىدە مۇشتاقچۇ قىلدى. شۇنىڭ ئالدىدىكى مانا يانىتى ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، يەنى تارتتى ئۆزىنىڭكى ئەھلىگە. مانا ئۆزىنىڭكى ئەھلىگە، مانا كېلىشتىن بۇرۇن ئۆزىنىڭ ئەھلىگە بارتتى ۋە ئوزۇق مانا ئالىتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئىشقا. ئاندىن كېيىن قايتتى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام خەدىچىگە. قايتىپ، پەس ئۇنىڭدىكى يەنە شۇ بىر قانچە كۈنگە ئوخشايدىغان، ئاشۇ ئوخشاش، يەنە بۇنىڭغىمۇ ئوزۇق ئۆزى ھازىرلىچۇ، ھازىرلىۋالاتتى. ھەتتاكى كەلدى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ھەق. ۋاھالۇكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھىرانىڭكى ئۆڭكۈرىدىچۇ ئىدى دەيدۇ. شۇنىڭ بىلەن كەلدى مەلەك، يەنى تەپسىلىي ئەھۋالى بۇ. كېلىپ پەرىشتە دېدىكى، ئوقۇ، دېدى. دېگەندىن كېيىن ھېلىقى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ما ئەنە بىقارىئ. مەن ئەمەسمەن، ئوقۇغۇچى ئەمەس، يەنى ئوقۇپ باقمىسام، دېدى. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇنىڭدىن كېيىن مېنى تۇتتى بۇ پەرىشتە، تۇتۇپ مېنى سىقتى دەيدۇ. ھەتتاكى يەتتى، شۇ سىقىش ماڭا كۈچۈمنىڭ ئەڭ ھېلىقى چېكىگە يەتتى. يەنى غايەت، يەنى مۇشەققەت، ناھايىتى ئېغىر مۇشەققەتكىچە يەتتى. يەتكەندىن كېيىن ئاندىن كېيىن يەنە قويۇۋەتتى مېنى. قويۇۋېتىپ دېدىكى، سەن ئوقۇ، دېدى. دېگەندىن كېيىن دېدىم مەن، ما ئەنە بىقارىئ، مەن ئوقۇغۇچىچۇ ئەمەسمەن، ئوقۇغۇچى ئەمەس. ياكى بولمايدۇ، نېمىنى ئوقۇيمەن؟ بار دېگەن ئىستىپھام بولسا، بۇنداق بىر مەنى بار دەپ قارايدۇ. مەن نېمىنى ئوقۇيمەن؟ يەنى، أي شيء أنا يقرأ. يەنى، مەن قايسى شەينى ئوقۇيمەن دېگەن بۇ ئىككىنچىسى بۇنىڭغىمۇ ئالساقمۇ بولىدۇ ياكى ئۇ نەپى مەنىسى ئالساقمۇ بولىدۇ. دېدى. شۇ ئۈچىنچى قېتىمدا ئاندىن كېيىن دېدى، ئوقۇ دېدى. دېگەندىكى دېدىم مەن، مەن ئوقۇغۇچى ئەمەس. ھەتتا ئاندىن كېيىن قويۇۋەتتى. پەس دېدى ئۇ پەرىشتە ئوقۇ دېگەندىن كېيىن دېدىم مەن، مەن ئوقۇغۇچى ئەمەس دېسەم، يەنى نېمىنى ئوقۇيمەن؟ مەن بۇرۇن ئوقۇپ باقمىسام دېگەن ما ئۈچىنچى ئىستىپھام مەنى ئېيتساقمۇ بولىدۇ. شۇنىڭ بىلەن تۇتتى ئۇ پەرىشتە مېنى، پەس سىقتى. مېنى، يەنى تۇتۇپ سىقتى ئۇ مېنى ئۈچىنچى قېتىم. ئاندىن كېيىن قويۇۋەتتى ئۇ مېنى، قويۇۋېتىپ ئاندىن دېدى، اقرأ باسم ربك الذي خلق، خلق الإنسان من علق، اقرأ وربك الأكرم دېگەن مۇشۇ ئايەتنى ئوقۇ دەپ نېمە قىلىپ بەردى، ئوقۇپچۇ قىلىپ بەردى. شۇنىڭ بىلەن قايتتى، بۇنىڭ بىلەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا يۇقىرىقى ئايەت بىلەن مانا قايتتى ھالىتىكى تىترەيتۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى يۈرىكى. قەلبى تىترەپ، يا، ناھايىتى قورقمۇشتاقچۇ بولدى. شۇنىڭ بىلەن كىردى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام خەدىچە، خۇۋەيلىدنىڭ قىزى بولغان خەدىچەمنىڭ قېشىغا كىردىكى رەزىياللاھۇ تائالا ئەنھا. كىرىپ دېدىكى، زەممىلۇنى، زەممىلۇنى. يۆگەپ قويۇڭلار سىلەر، يۆگەپ قويۇڭلار سىلەر مېنى، دېدى. شۇنىڭ بىلەن يۆگەپ قويدى بۇلار، پەيغەمبەر ئەلەيھىسسالامنى يۆگىدى. ھەتتاكى كەتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام قورقۇنچ. مانا دېدى، شۇ ۋاقتىمىزدا پەيغەمبەر ئەلەيھىسسالام خەدىچە رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا ۋە خەدىچە خەۋەر بەردى خەدىچەمگە يەنە خەۋەرنى. دەيدۇ ئەمدى. يەنى خەۋەر بولغان ئەھۋالنى خەۋەر بەردى. خەۋەر بېرىپ دېدىكى، جەزمەن مەن قورقۇپ قالدىم مەن ئۆزەمگە، دېدى. دېگەندىكى دېدى خەدىچەم، ھەرگىز ئۇنداق ئەمەس. ئۇنداق سىز ئويلىغاندەك ئىشچۇ بولمايدۇ سىزگە. قەسەم ئاللاغىكى، رەسۋا قىلمايدۇ سىزنى ئاللا تائالا. مەڭگۈ نېمە قىلمايدۇ، رەسۋا قىلمايدۇ. چۈنكى سىز جەزمەن ئۇلايسىز رەھىمگە، يەنى يېقىن تۇغقانچىلىققا ئۇلايسىز. ۋە كۆتۈرىسىز ئېغىر مۇشەققەتنىچۇ كۆتۈرىسىز. ۋە يازىسىز سىز يوق ئادەملەرگە، مانا، نېمە، كەسىپ قىلىسىز، مانا يوق، مىسكىن، مۇشۇنداق، قولىدا يوق، مۇشۇنداق ئادەملەرنىڭكى ئۆزىگە سىز كەسىپ قىلىپ، مۇشۇنداقچۇ ئۇلارغا ياردەم قىلىسىز. ۋە مېھمان قىلىسىز مېھمانلارنى. ۋە ياردەم قىلىسىز، مانا ھەقنىڭكى سەۋەبىدىن كەلگەن ئېغىر ئاپەت، مۇسىبەتلەرگە، مانا ئۇنىڭ ئۈستىدىن غەلىبە قىلىش ئۈچۈن ياردەمچۇ قىلىسىز. دېگەن مۇشۇ گەپنى بېرىش ئارقىلىق تەسەللىچۇ بەردى. شۇنىڭ بىلەن ئېلىپ ماڭدى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنى خەدىچەم. ھەتتاكى ئېلىپ كەلدى خەدىچەم شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ۋەرەقەت ئىبن نەۋفەل ئىبن ئەسەد ئىبنى ئەبدۇل ئۇززا كى ئۇ خەدىچەمنىڭكى تاغىسىنىڭكى ئوغلى بولغان، يەنى نەۋرە ئىكەن، ئاشۇ يەرگە ئېلىپ باردى. ۋە بىرتى بۇ ۋەرەقەت ئىبن نەۋفەل بىر ئەر كىشى ئىدىكى، ناسارا، خىرىستىيان بولغان ئىدى جاھىلىيەت دەۋرىدە. خىرىستىيان دىنىگە كىرىپ كېتىپتىكەن. شىرك دىنىنى تەرك ئېتىپ. ۋە بىرتى يېزىتتى بۇ ۋەرەقە كىتابنى، يەنى ئىبرانىي كىتابنى نېمە قىلدى؟ يېزىتتى. يېزىتتى شۇنىڭ بىلەن بۇ ۋەرەقە ئىنجىلدىن ئىبرىي تىلى بىلەن ئىنجىلدىن ئەرەب تىلىغا تەرجىمە قىلىپ، مۇشۇنداقچە يازغان ئىشچۇ بارتى، ماشائاللا. مانا، ئانداق بىلمەسلىككە ئاللا تائالا خالىدى شۇ يازغان. ئاللا نېمىنى خالىغان شۇ يازغان، شۇنداقچە يېزىتتى. ۋە بىرتى بۇ ئادەم ناھايىتى ھېلىقى چوڭ قېرىپ كەتكەن بىر ئادەم بىردىكى جەزمەن قارى بولۇپ قالغان. شۇنىڭ بىلەن دېدى، بۇ ۋەرىقىگە خەدىچە رەزىياللاھۇ تائالا ئەنھا، ھەي تاغامنىڭ ئوغلى، سەن ئاڭلىغىن سەن، سېنىڭكى قېرىندىشىڭنىڭكى ئوغلىدىن، بىر ئاڭلاپ باق گېپىنى دېدى. دېگەندىن كېيىن ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ۋەرەقە دېدى، ھەي قېرىندىشىمنىڭ ئوغلى، سەن نېمە كۆرىسەن؟ نېمە ئىش بولدى؟ دېگەندىن كېيىن، شۇڭا خەۋەر بەردى، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ۋەرەقىگە مانا ئانداق بىر نېمە كۆردى. ئۆزى كۆرگەن مۇشۇنداق ئىشنى خەۋەر بەردى. خەۋەر بەرگەندىن كېيىن بۇنىڭغا، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا دېدىكى ۋەرەقە، بۇ بىر نامۇس. يەنى بۇ بىر پېرىشتەدۇركى، مېنى چۈشۈرگەن ئىدى، ئاللا تائالا مۇسا ئەلەيھىسسالامغا چۈشۈرگەن پېرىشتەدۇر. يا لەيتەنى فىھا. يا كاشكى مەن مانا شۇ ۋاقىتلاردا بىر جەزە بولغان بولسام، بىر ياش بولغان بولسام، كاشكى مەن بولغان بولسام، تىرىك بولغان بولسام، شۇ پەيغەمبەر بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە. نېمىشقا دېسە، چۈنكى چىقىرىدۇ ئەمەسمۇ سېنى، سېنىڭ قوۋمۇڭ چىقىرىۋاتىدۇ ئەمەسمۇ سېنىڭ يۇرتۇڭدىن. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەۋە مۇخرىجىييەھۇم. ئايا مېنى چىقارغۇچى، چىقىرامدۇ ئۇلار؟ چىقارغۇچىمۇدۇر ئۇلار؟ دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، دېدى ۋەرەقە ئىبن نەۋفەل، ھە. كەلمىدى ھېچقانداق بىر ئەر كىشى ھەرگىز. ئانداق بىر نېمەسى ئوخشاشكى سەن، ئانداق بىر نېمەسى ئوخشاشكى ئېلىپ كەلدىڭ مېنى، ئۇنى. سەن ئېلىپ كەلگەن نەرسىگە ئوخشىشىنى بىر ئادەم كەلتۈرمىدى. مېگەرلا كەلتۈرگەن بولسا دۈشمەن كۆرۈلدى ئۇ ئادەمنى دەيدۇ. تارىختا بولغان بىر ئىش. ئۇ ئەگەر تېپىپ قالغان بولسا مېنى سېنىڭكى كۈنۈڭ. تېپىپ قالغان بولسا، مەن ساڭا ياردەم قىلتىم، ناھايىتى كۈچلاندۇرۇلغان بىر شەكىلدىكى ياردەمنىچۇ قىلىتتىم، دەپ، مۇشۇ ۋەقە بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن تۇرمىدى ۋەرەقە، شۇنى، شۇ، ئاندىن كېيىن تۇرمىدى ۋەرەقە، شۇنىڭكى ئۈچۈنكى، يەنى شۇ، يەنى شۇكى ۋاپات تاپتۇرۇلدى. يەنى تۇرمىدى دېگەن گەپ، يەنى ۋاپات تاپتۇرۇلدى دېگەن گەپ، ئەن دېگەن تەپسىر. ۋە ۋەھىينىڭكى ئۆزى كېچىكىپ كەتتى. يەنى توختاپ قالدى. يەنى ئاقىم-ئاقىمچۇ كەلمىدى دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ئۈچىنچى ھەدىسنىڭكى ھەم ئىبارەت، ھەم بۇنىڭكى لەپزىسى مانا مۇشۇ. ئەمدى بىز ئۈچىنچى ھەدىسنىڭكى لەپزىسى بىلەن، يەنى ئىبارەت بىلەن مەنىسى مۇشۇ شەكىلدە بولىدۇ. ئەمدى بۇ يەردە ئىمام بۇخارىي دەيدىكى، ئۈچىنچى ھەدىسنىڭكى ئۆزىدە، بۇ يەردە يەھيا ئىبنى بۇكەير دېگەن ئادەمنىڭكى ئۆزى بىزگە خەۋەر قىپچۇ بەردى، يەنى ھەدىس بايان قىپ بەردى دەيدۇ. مانا بۇ يەھيا ئىبنى بۇكەير دېگەن ئادەمنىڭكى ئۆزى يەھيا ئىبنى ئابدۇللا ئىبنى بۇكەير دېگەن ئادەمكەن. بۇ يەردە يەھيا ئىبنى بۇكەير، ئەسلى يەھيا ئىبنى نېمە دېيىش كېرەك؟ ئابدۇللا دېيىش كېرەك. لېكىن بۇكەير دەپ ئۆزىنىڭكى دادىسىغا نىسبەت بېرىپ، چۈنكى ئۇ دادىسىمۇ ئۇ ئادەمنىڭكى ئوغلى. شۇ ئېتىبار بىلەن بۇنداق نىسبەت بەرگەن گەپ. نېمىشقا بۇنداق نىسبەت بېرىلدى دېسە، چۈنكى بۇ بۇكەير دېگەن ئادەم ئابدۇللاغا قارىغان ۋاقتى ئۆزىدە، بىر قەدەر مەشھۇركەن. مانا مەشھۇر بولۇپ، بۇ ھېلىقى ئەسلىدە مىسىرلىق ھاپىز، يەنى ھەدىسنى ياد ئالغان كىشىلەرنىڭكى قاتارىدىنكەن. بۇ يەھيا ئىبنى بۇكەير ئۈچۈن ئىنسانلار، يەنى بۇ ھېلىقى مىسىرنىڭكى فەقىھسى دەيدىغان مۇشۇنداق ئادەت بوپتىكەن. ئەمدى ئۇنىڭدىن كېيىن ساھابىلەرنىڭكى ئۆزى كەلسەك، يەھيا ئىبنى بۇكەير، ئۇنىڭدىن كېيىن لەيس، ئۇقەيل دېگەن ھەممىسى بۇ مەلۇم. ئانداق بولغاندىكىن بۇ يەردە مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا بۇ شۇ ھېلىقى ئۇممۇل مۇئمىنىن ئۇرۋەت ئىبنى زۇبەير زادى ئۇرۋە دېگەن ئائىشەمنىڭكى نەۋرە ئاكىسىنىڭكى بالىسى بولىدۇ، يەنى جىيەنى. بۇ ھېلىقى ئاكىسى بولغان ئابدۇراھمان. زۇبەير ئىبن ئاۋۋام. زۇبەير ئىبن ئاۋۋام بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ نەۋرىسى بولغان بولىدۇ. ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا دېدۇق، ئۇممۇل مۇئمىنىن. نېمىشقا ئۇنداق دەيمىز دېسە، بۇ دەرسنىڭكى ئۈستىدە باشقا دەرستە دېيىلدى. ما يەردە ئەمدى بىر نېمەسىنىڭكى بېشىكى باشلاندى، ئۇ نەرسە بىلەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋەھىيدىن. مانا چۈشتىكى ياخشى نېمە، مانا ئۇيقۇدىكى ياخشى چۈش دېدى. مانا بۇ يەردە دەيدىكى، ۋەھىينىڭكى بىرىنچى باشلىنىشى مانا مۇشۇنىڭدىچۇ دېيىلىدۇ. مۇشۇنىڭدا دېيىلىپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ۋەھىيدىن بىرىنچى بولۇپ باشلانغان نەرسىنىڭ قاتارىدىن. بۇ يەردە ئەمدى مىنەل ۋەھيى دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئىككى خىل مەنى بىلدۈرىدۇ بۇ يەردە. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە بىرىنچى بولۇپ باشلانغان نەرسە ئۇ نېمە ئىدى دېسە، ۋەھىيدىن ئىدى. ۋەھىيدىن بىرىنچى بولۇپ باشلانغان نەرسە ياخشى چۈش دېگەندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ياخشى چۈشنىڭكى ئۆزىمۇ ۋەھىينىڭكى قاتارىدىچۇ بولىدۇ دېگەنچۇ گەپ بولىدۇ. ئەمدى بۇ يەردە مىننى تەبئىز ئۈچۈن قىلساق، يەنى ۋەھىينىڭكى قاتارىدىن ھېسابلىنىدۇ. ئاۋۇ ياخشى چۈشنىڭكى ئۆزىنى، سادىق چۈشنىڭكى ئۆزىنى دېگەن گەپ. ۋەھىينىڭكى قاتارىدا ھېسابلىنىدۇ، يەنى ۋەھىي ئەينەن ئەمەس. ئۇنداق بولغاندىكىن بۇ چاغنىڭ ئۆزىدە مىننىڭكى ئۆزىنى بايان دەپ مەنە ئېيتساق، شۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىچۇ بىلدۈرىدۇ. ئەمما مىننىڭكى ئۆزىنى مىنەل ۋەھيى دېگەن گەپنىڭ ئۆزى تەبئىز، ئەخەزتۇ مىنەل مالى دېگەندەك، مانا مالنىڭكى، مەن ئالدىم، مەن مالدىن دېگەن گەپ، نېمە دېگەن گەپ؟ ئەخەزتۇ بەئزەل مالى. يەنى مالنىڭكى بەزىسىنى ئالدىم دېگەن گەپ بولدى. ئۇنداق چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا بىرىنچى بولۇپ ۋەھىي قىلىنغان نەرسىنىڭكى ئۆزى، ئۇ ۋەھىينىڭكى بەزىسى. يەنى ۋەھىينىڭ بەزىسى بولغاندىن كېيىن چۈشكە كۆرگەن چۈشنىڭكى ئۆزىمۇ بۇ ۋەھىينىڭكى بىر پارچىسى بولغان بولىدۇ. بىر پارچىسى بولغان بولىدۇ. بۇنىڭدا مانا ئۆلىمالىرىمىز ئوتتۇرىسىدا ئوخشىمىغان مۇشۇنداق نېمە بار؟ كۆز قاراشچۇ بار. بۇنىڭغا بەزىلەر دەيدۇ، بۇ كۆرگەن چۈشنىڭكى ئۆزىنى، بۇ ۋەھىينىڭكى قاتارىدىكى، يەنى مۇقەددىمىسى دەيمىز بۇنى. ئەينەن ۋەھىي ئەمەس. يەنە بەزىلەر دەيدۇ، ياق، بۇ ۋەھىينىڭكى بىر قىسمى. چۈنكى پەيغەمبەرلەرنىڭكى كۆرگەن چۈشنىڭكى ئۆزى ئەمر پەرمان نېمە بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ۋەھىي دەپچۇ قارىلىدۇ. چۈنكى ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام كۆرگەن چۈشنىڭكى ئۆزىنىمۇ، مانا چۈشىدە ئاشۇنداق بىر بوغۇزلىغانلىقىنى ئۆزىنىڭكى ئوغلىنى كۆرىدۇ. كۆرگەندىكىن ئۇنى دەپ بېرىدۇ. شۇنىڭ بىلەن ئاللا تائالا بۇ يەرگە كەلگەن ۋاقتىمىزدا ئىبراھىم ئەلەيھىسسالامغا نېمە دېگەن؟ سەددەقتە رۇيا. يەنى سەن كۆرگەن چۈشنىڭكى ئۆزى تەستىق، ئۇ راست. سەن تەستىق، يەنى راست قىلىنغان چۈش ئۇ. دېگەندىكىن، ئانداق بولغاندىكىن، مانا پەيغەمبەرلەرنىڭكى كۆرگەن چۈشنىڭكى ئۆزىمۇ ئۇنىڭدىن باشقا، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى، مەسىلەن، ئۇھۇد ئۇرۇشى ۋە ئۇنىڭدىن باشقا چۈشتە كۆرگەن جىق نەرسە بار. مانا مۇشۇ ئېتىبار بىلەن، مۇشۇ پەيغەمبەرلەرنىڭكى كۆرگەن چۈشنىڭكى ئۆزى، بۇ نېمە بولغان بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ۋەھىي بولغان بولىدۇ، دەپ نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە قارىلىدۇ ئەمدى. ما يەردە ئەمدى ۋەھىينىڭكى قاتارىدىن كۆرگەن چۈش. ئەمدى چۈشنىڭكى نېمىسى قانداق؟ چۈشنىڭكى ئۆزى ئۆلىمالىرىمىز بىز ئەمدى ئادەتتە ئۇخلاپ قالغاندىن كېيىن كۆرىدىغانچۇ بىر نەرسە. بۇ بىر نېمە دەيمىز بۇنى؟ ئالەمۇل مىسال دەپ ئاتىلىدۇ. ئالەمۇل مىسال دېگەن، يەنى بىر ئادەمنىڭ ئۆزى ئەمدى ئۇخلىدى دېگەن گەپ بىر تەرەپتىن ئۆلدى، ئۆلگەنگە ئوخشاش، شۇ ئۆلۈمگە ئوخشىتىدۇ. يەنە بىر تەرەپتىن بۇ ئادەم مىدىرىغاندىن كېيىن تېخى ئۇ دۇنياغا رەسمىي ئۆلۈك دەرىجىگە كەتمىگەندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىككىسى نېمە؟ بۇ چۈشنىڭكى نېمىسى؟ مۇشۇ تىرىك بىلەن مۇشۇ ئۆلۈكنىڭكى ئوتتۇرىسىدىكى بىر ھايات. شۇ ھاياتنىڭكى ئۆزىدە ئالەمىل مىسال دەيدۇ. بۇ ئالەمىل مىسالنىڭكى ئۆزىدە بۇ روھنىڭكى ئۆزى بەدەندە، مەلۇم دەرىجىدە بەدەندىن چىققاندىن كېيىن، يەنى بەدەندە تۇرۇپ، يەنى بولسۇن، كۆرگەندىن كېيىن، شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە بۇ ماددىي دۇنيادا بولۇۋاتقان ئىشنىڭكى بەزى ئوخشاشلىرىنىڭكى ئۆزىنى بۇ دۇنيادا ئۇنىڭكى سۈرەتلىرىنى كۆرىدىغان گەپ. كۆرگەندىكى بۇ ئېتىبار بىلەن ئۇ چۈش بولىدۇ. ئەمما بۇ چۈشنىڭكى راست چۈش بولىدىغان، يالغان چۈش بولىدىغان، شەيتانىي، راھمانىي تەرەپتىن بولغان چۈش بولىدۇ. ئەمما پەيغەمبەرلەرنىڭكى چۈشى كەلگەن ۋاقىتنىڭكى ئۆزىدە بۇ چۈشنىڭكى ئۆزى نېمە دەيمىز ئۇنى؟ ھەق دەپچۇ دەيمىز ئەمدى. ئەمدى بۇ رىۋايەتنىڭكى ئۆزىدە رۇئيا سالىھە پىننەۋم دەيدۇ ئەسلى. چۈشنىڭكى ئۆزى قايسى ۋاقىتتا كۆرۈلىدۇ؟ ئۇيقۇدا كۆرۈلىدۇ. مانا ئۇيقۇدا كۆرۈلگەندىكى بۇ يەردە پىننەۋمنىڭكى ئۆزى بۇ نېمە؟ بايان. يەنى تېخىمۇ ئىزاھ بولسۇن. يەنى چۈشتە كۆردى دېگەن گەپنىڭ ئۆزى، ياخشى چۈش دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى ئۇخلىماي تۇرۇپ مۇنداق نېمە قىلغان ئوخشايدۇ دەپ، مۇنداق بىر گۇمان قىلىپ قالدى دەپ، شۇ بۇ يەردە پىننەۋمنىڭكى ئۆزىنى بۇ يەردە قەيت قىلىپ كەلتۈرگەن گەپ. ئەمدى بۇ سالىھ چۈش دېدى. سالىھ چۈشنىڭكى ئۆزى، بۇ يەردە، بۇ ياخشى چۈش دېدى. ياخشى چۈشنىڭكى ئۆزى كەلسەك، باشقا بىر رىۋايەتتە ئىمام مۇسلىم رەھمەتۇللاھى ئەلەيھى رىۋايىتىدە پىر رۇئيا سادىقە دەپ بار. يەنى راست چۈش. بۇ يەردە ياخشى چۈش دېگەن گەپ، ياخشىنىڭكى ئۆزى مانا راست بولسا ياخشى بولىدۇ. بۇ ئېتىبار بىلەن ھەر ئىككىلىسى نېمە ئۇ ئوخشاش مەنىدە چۈش بولىدۇ. ئەمدى بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ يەردە پا تەپسىل، تەقىبچۇ ئەمەس. بۇ چۈشىدە ياخشى چۈشنى كۆرسە نېمە بولدى دېسە تەپسىلى شۇ. مانا بىرتى پەيغەمبەر كۆرمەيتتى چۈشلەردىن، كۆرمەيتتى، يەنى ئۆزى ئۇخلىغان ۋاقتى ئۆزىدە. مەگەر بولسا كېلىتى بۇ چۈش، مانا تاڭنىڭكى يورۇق ئوخشاش، مۇشتاقچۇ كېلىتى. ئەمدى بۇ يەردە پەلەق دەيدۇ، ئەسلى پەلەقنىڭكى مۇشۇ قاراڭغۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە، مانا شەرق تەرەپتە مانا تاڭ ئاتىدىغان شۇنداق يېرىلىپ چىققانغا ئوخشايدۇ. شۇنى نېمە دەيدۇ؟ پەلەق دەيدۇ. پەلەق دەپ پالىق، يەنى تاڭ ئاتقان، يەنى تاڭ يورۇغان دېگەن گەپ. سۈبھى دېگەن گەپ، يەنى تاڭ ئاتقان دېگەن گەپ. تاڭ ئاتقاننىڭكى بىر يورۇقى. فالىقۇل ئىسباھ. مانا مۇشۇنىچۇ نېمە دەيدۇ؟ پەلەق. يەنى بۇ پەلەق دېگەن بۇ لامنىڭكى زىبىر بىلەن. ئانداق بولغاندىكىن تاڭ يورۇغانغا ئوخشاش مۇشۇنداق ئوپئوچۇق كەلتۈرگەن نېمە دېگەن گەپ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى كۆرگەن چۈشىنى، مۇشۇ تاڭ ئاتقان ۋاقتىنىڭ ئۆزىدە ئاشۇ يورۇغان بىر نۇرغىچۇ ئوخشاتتى ئايدىڭغا. يەنى ئايدىڭغا ئوخشاتتى دېگەن گەپ، شۇ ئايدىڭغا ئوخشاتتى دېگەن قانداقكى؟ مانا كېچە بولغاندىن كېيىن تاڭ ئېتىپ ئاپئاق ئايدىڭ بولۇشنىڭكى ئۆزى جەزمەنتى. ئانداق بولغاندىن كېيىن ھەم ئوپئوچۇق قاراڭغۇ ۋاقىت ھېچ نەرسىنى كۆرمەيتتۇق، تاڭ ئاتقاندىن كېيىن ھەممە نەرسىنى كۆرىمىز. ئانداق بولغاندا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ كۆرگەن چۈشى، مانا ئەمەلىيەتتە راست ئېنىقچۇ بولىدىكى بۇ كەسكىن. بۇنىڭدا ئوپئوچۇق چۈش نېمە كۆرگەن بولسا، ئەينەن مۇشۇنداقچۇ كۆرەتتى. مانا مۇشۇ كۆرۈپ، مۇشۇ بىر مەزگىل، يەنى 5-6 ئاي دەيدۇ. مانا مۇشۇ مەزگىلنىڭكى ئۆزىدە مۇشۇ داۋاملاشقان. نېمە ئۈچۈن ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا مانا بۇنداق ئىشنى ئالدىن ئالا بىلدۈرىدۇ دېسە، چۈنكى ئىنسانىيەت تارىخىدا ھېچقانداق بىر ئىش بولۇپ باقمىغان بىر ئىشچۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بولماقچى. يەنى نېمە بولماقچى؟ ۋەھىي كەلمەكچى. ۋەھىي كەلمەكچى بولغاندىن كېيىن، ۋەھىي مانا روھىي دۇنيادىن، ئۇ دۇنيا تەرەپتىن، ئاللا تائالا تەرەپتىن ما دۇنياغا كېلىدىغان بىر نەرسە. ئانداق بولغاندىن كېيىن، بۇنىڭكى ئالدىدا مۇقەددىمە شەكىلدە چۈشتە مۇشۇنداق ئىشلارچۇ بولغان. بۇنى كۆنۈپ تۇرىدۇ. كۆنۈپ تۇرغاندىن كېيىن، چۈشىدە كۆرگەن نەرسە ھەممىسى كۆرگەن، كۆرگەن ھوي دەپ، ئاندىن بۇنى تەدرىجىي مۇشۇنداق بولغان ئوخشايدۇ، ھەر خىل چۈشلەرنى كۆرۈپ، بۇنى ئەمەلىيەتتە كۆرگەن يا ئۇ چۈشىنى كۆرۈپ، شۇنىڭ بىلەن، مۇنداق بىر نەرسە بولىدىغانكەن دەپ، روھىي تەرەپتە تەييارلىق ھالەتتە تۇرىدىغان گەپ. تەييارلىق ھالەتتە تۇرغان بولغاندىن كېيىن، بۇنىڭ بىلەن رەسمىي، ھېلىقى ۋەھىي كەلگەندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ ۋەھىينىڭكى ئۆزى، مۇشۇنداقكەن دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بەك، ھېلىقى، يا ئۇنىڭغا يا، باشقا بىر ئادەم، يا بۇنى ئۇنداقكەن دەپ تەسەللى بېرىش يوق. ئۇ ھېچقانداق بىر ئادەم ئۇقمايدۇ. ئۇ ھېچقانداق بىر ئادەم ئۇقمىغاندىن كېيىن ۋەھىي كېلىپ پەيغەمبەر بولغانلىقىنىڭكى ئۆزىنى پەقەت پەيغەمبەر ئەلەيھىسسالام ئالدىن ئالا ئۆزى بىلىپ، ۋەھىي بىلەن بىلگەن بولغاندىن كېيىن، يەنە ۋەھىي بىلەن قالغان ۋاقىتتا يەنە ۋەھىي بولىدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىن كېيىن شۇڭا ئاللا تائالا باشتا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا مانا رۇئيا سالىھىدىن ئىبارەت بولغان سادىق چۈشنىڭكى ئۆزىنىچۇ مۇقەددىمە شەكىلدىچۇ بەرگەن. ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەممىمىزگە مەلۇم. مانا 40 ياش كىرگەن ۋاقتىنىڭكى ئۆزىدە، مانا بۇ، تارىخىي مىلادىينىڭكى 610-يىلى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام 570-يىلى تۇغۇلغان. 40 ياش كىرگەن بولغاندىن كېيىن، يەنى تارىخىي مىلادىينىڭكى مانا 610-يىلى 4-ئاينىڭكى يىگىرمە نەچچىنچى كۈنى، يەنى شۇنىڭغا توغرا كېلىدىكەن. مانا بۇ ئاسماندىكى ئاي ھېسابى بىلەن، يەنى ئاسماندىكى قەمەرىي ئاي ھېسابى بىلەن، يەنى شۇ چاغ ھىجرەت بولمىسىمۇ، ھىجرىي ئاينىڭكى ئۆزى بەركىتىلىشى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ زامانىدا بولغان. مانا ئاشۇنداق بولسىمۇ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە رامىزاننىڭكى 17سى، مانا بۇ ئىش شۇ بولغان. رامىزاننىڭكى 17سى. مانا رامىزاننىڭكى 17سى بولۇشى. قۇرئانى كەرىمنىڭكى رامىزان ئاينىڭكى ئۆزى چۈشىدۇ دېگەن گەپ قۇرئانى كەرىم ئېنىق بار. ئىننا ئەنزەلناھۇ فى لەيلەتىل قەدر ۋە ما ئەدراكە ما لەيلەتۇل قەدر. ئۇنىڭدىن باشقا، شەھرۇ رامىزانەللەزى ئۇنزىلە فىھىل قۇرئان دېگەن، مانا رامىزان ئايدا نېمە قىلىندى؟ قۇرئانى كەرىم چۈشۈرۈلدى دېدى. رامىزان ئايدا قۇرئانى كەرىم چۈشۈردى دېگەندىن كېيىن، ئىننا ئەنزەلناھۇ فى لەيلەتىن مۇبارەكەتىن. يەنە مۇبارەك ئايدا بۇنىڭدا نېمە قىلدۇق؟ قۇرئاننى چۈشۈردۇق. رامىزان ئايىنىڭ ئىچىدىكى بىر مۇبارەك ئاي دېدى. نېمە؟ مۇبارەك كېچە دېدى. مۇبارەك كېچە دېگەندىن كېيىن، ما ئىننا ئەنزەلناھۇنىڭ ئۆزىدە لەيلەتۇل قەدر كېچىسى دېدى. يەنى، نېمە ئۇ؟ لەيلەتۇل قەدر كېچىسى چۈشۈردى دېدى. دېگەنگە ئاساسەن شۇ ھەدىسنىڭ كۆپىنچىسىدە 27. مانا بۇ پەيغەمبەرنىڭ تۇنجى ئۇلاشقان ئاشۇ ۋاقىتنىڭكى ئۆزى نېمە بولىدۇ؟ رامىزاننىڭكى 17سى دەپ قارىلىدۇ كۆپىنچە نېمىسىدە. شۇ رامىزاننىڭكى 17سى ھەم لەيلەتۇل قەدر دەپ مۇنداق دەپ ئاتىلىدىغان ئىش شۇ، بار. مانا تارىخى مىلادىينىڭكى 610-يىلى 4-ئاينىڭكى يىگىرمە نەچچىنچى كۈنى. يەنى، 4-ئاي يا بىر قانچە ئاي، يەنى بۇنىڭ ئىختىلاپ نېمە بار. مۇشۇ كۈننىڭكى ئۆزىدە مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام غارى ھىرادا تۇرغان ۋاقتى ئۆزىدە ئاسمان تەرەپتىن مانا 5-6 ئاي بىر قانچە ۋاقىت ئاشۇنداق چۈش كۆرۈپ، ئۇنىڭدىن كېيىن قىلىپ، ئاندىن كېيىن ئۆزلۈكىدىن ئاشۇ خالىس ئادەم يوق يەردىن ئايرىلىپ، ئاشۇ، غارى ھىراغا مانا يىراق، بىر 4-5 كىلومېتىر، مانا ھەرەمدىن يىراق يەرنىڭ ئۆزى شۇ تۆۋەن تەرەپتە، جەنۇب تەرەپتە، مۇشۇ مىنا تەرەپنىڭكى نېمىسىدە. مانا ئاشۇ يەردە يالغۇز ئىبادەت قىلغان بىر ھالەت شەكىللەنگەن. شۇڭا ئاندىن كېيىن شۇ كېچىنىڭ ئۆزىدە مانا مۇشۇ تۆۋەنكى ئەھۋاللارچۇ يۈز بەرگەن. مانا مۇشۇنداق كېلىپ قالدى. كېلىپ قالغاندىن كېيىن، ئاندىن كېيىن قارىسا چۈش دېگەن ئەينەن بولغان. ئۇ چۈشتە كۆرگەن نەرسىنىڭ ھەممىسى ئەتىگەن قوپسا ئەينەن بولغان. ئوپئوچۇق، ھېچقانداق بىرىنىڭكى ئۇنىڭ يالغىنى يوق. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن توستۇلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە خالانى. ئەمدى خالا دەپ كەلسە، ئۇ بىرنى دەپ كېلىدۇ، لېكىن ئەرەبچە گەپ خالا يەخلۇ، خالائەن ۋە خۇلۇۋەن دەپ كېلىدۇ. خالا دېگەن ھېچقانداق بىر ئادەم يوق نەرسە دېگەن گەپ. ھېچقانداق بىر ئادەم يوق نەرسە بولماق دېگەن گەپ بولىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن، چۈنكى تاھارەت قىلىدىغان جاينىڭ ئۆزى ئادەم يوق يەردە قىلىدىغان گەپ. بۇ ئېتىبار بىلەن ئۇنى خالا دەيمىز بىزنىڭكى ئۇيغۇر تىلىدا. ئەرەب تىلىدىن كىرگەن گەپ. ھەم ئەرەب تىلىنىڭ ئۆزىنى بەيتۇل خالا دەيدىغان نېمە بار؟ ئىش بار. بۇ يەردە ئەمدى خالا دېگەن يالغۇزلۇقنى، يەنى خالىيلىقنى، ئادەمدىن خالىي بولۇپ، مۇشۇنداق تۇرۇشنى ئىشىنىڭكى ئۆزىنى بۇ ئادەمگە ياخشى كۆرسىتىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا. يەنى ئاللا تائالا ياخشى كۆرسەتتى. شۇنداق قىلىپ، خەق بار يەرگە تۇرغىلى كەلمەيدىغان، مەن داۋاملىق ئاشۇ خەق يوق يەردە بېرىپ ئاشۇنداق قىلغان بىر خىل ھالەت شەكىللىنىپ قالدى. بۇ نېمە ئۈچۈن ئۇنداق بولىدۇ؟ چۈنكى يالغۇز يەرنىڭكى ئۆزىدە ئاشۇنداق تۇرۇشنىڭكى ئۆزى ئىنساننىڭكى قەلبى ۋە قۇلىقى ۋە ئۇنىڭدىن باشقا كۆزى جىق نەرسىنى كۆرمىگەندىكى، پەقەت ئىنساننىڭكى ئەقلى تەپەككۇر قىلىشقا، نېمىنىڭكى قانداق ئىكەنلىكىنى بىلىشكە بۇ يەردە نېمە بار؟ ۋاقىت بار. ئەمما ئىنساننىڭكى قۇلىقى ۋە كۆزى بولۇپمۇ كۆرگەن نەرسە جىق بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ مېڭىنىڭكى ئۆزى بۇنى ئانالىز قىلىپ، ئۇنى تەتقىق قىلىدىغان ئىشنىڭكى ئازلاپ كېتىدۇ. ئازلاپ كېتىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە كۆزى نېمىنى كۆرسە، مەن زاھىرى قاراپ، نېمىنى كۆرسە ئاڭلىغان قاراپ، ئاشۇ بىر ئادەم يېتىلىگەندەك، قوينى يېتىلەپ ماڭغاندەك، كەينىدىن ماڭىدىغان ھالەت شەكىللىنىپ، جاھىللىق دەۋرى ۋۇجۇدقا كېلىدۇ. شۇڭا ئىسلام دىنىمىزدا مانا بۇ ئېتىكاپتىن ئىبارەت بولغان بىر ئىبادەتنىڭ ئۆزىنى مانا سۈننەت مۇئەككەدە، مانا سۈننەت مۇئەككەدە شەكىلدە ئۇ چاغدا يول قويۇشنىڭ سەۋەبىچۇ مۇشۇ. ھېچ بولمىدى دېگەندە، ھەر يىلى 5-10 كۈن. مانا 5-10 كۈن يا بىر ئاي. مانا سىز ئىنساندىن ئايرىلىپ، ئاندىن كېيىن ئىبادەتلەر ئۆتۈپ، مۇشتاق قىلىڭ، شۇنىڭ بىلەن سىزنىڭكى روھىڭىز رەسمىي يۇقىرىقى ئالەم بىلەن باغلانسۇن. شۇنىڭ بىلەن كۆرگەن ۋە ئاڭلىغان نەرسە سىزدىن خالىي بولسۇن. بۇ ئارقىلىق ئاندىن كېيىن ئاللاغا رەسمىي يۈزمۇ-يۈز شەكىل تەۋەججۇھ قىلىڭ دېگەن بىر شەكىلدە، مانا بىر ھېكمەت بىلەن مانا ئېتىكاپتىن ئىبارەت بولغان بۇ پەرز، يەنى سۈننەت مۇئەككەدە دەيمىز. بۇنى نېمە قىلدى؟ مانا ئىسلام دىنىمىز شۇ بەركەتتى. شۇڭا دوست، شۇ. ۋە بېرىتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا خالىي بولۇتتى. يالغۇز بولۇتتى، ھىرا دېگەن بىر ئۆڭكۈردە. ئۆڭكۈردە. ئەمدى غارا دېگەن گەپ كەھف. يەنى غارا، غارۇن دېگەن گەپنىڭكى ئۆزى تاغدىكى بولغان بىر تۆشۈك. يەنى ئۇ تەرەپ، بۇ تەرەپ ئەمەس، يەنى ئا تەرەپ ئېتىلگەن، بىر تۆشۈكنىڭكى ئۆزى غارۇن بولىدۇ، ئۇنىڭكى جەمئىسى غەيران، يەنى غىران دەپمۇ كېلىدۇ، كەھف بىلەن ئوخشاش مەنىدە. ئەمدى ھىرا. ھىرا كەلگەن ۋاقىت ئۆزىدە بۇ ھىرا دېگەن گەپنىڭكى ئۆزى ئاشۇ ھىرا دەپ ئاتىلىدىغان بىر تاغ بار. يەنى بۇ جەنۇب، مۇشۇ ھەرەمنىڭكى، مۇشۇ جەنۇب شەرق، جەنۇب تەرىپىگە كېلىدىغان، مۇشۇ مىناغا ماڭغان ۋاقتىدا سول قول تەرەپكە كېلىدىغان، ھەممىمىزگە مەلۇم ئەمدى ئۇ يەردە. بۇ يەردە 4-5 كىلومېتىر كېلىدۇ. شۇ تاغنىڭكى ئىسمى نېمە؟ ھىرا بولىدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە غىرائى، غارى ھىرائىن دېدۇق. ئەمدى غارى ھىرانى ئوقۇغان ۋاقتىدىكى ئۆزىدە بۇ چاغنىڭ ئۆزىدە ئىككى خىل ئىبارەتنى ئوقۇيمىز. بىرسى مۇنسەرىپ، ھازىر مۇنسەرىپ دەپ قارىدۇق. شۇڭا غىرائىن دەپ تەنۋىن بىلەن ئوقۇدۇق. ھەمزە ئوقۇدۇق. بۇ يەردە مۇنسەرىپ بولۇشنىڭكى ئۆزى ئەمەس، غارى دېگەن بىر ئۆڭكۈر ئۇ ھېلىقى غەيرىي مۇنسەرىپ بولۇشنىڭكى جەزمەن ئۇنىڭ بىر سەۋەبى بار. ئۇ سەۋەب يوق. بۇ يەردە غارا دېگەندىن كېيىن بىر ئۆڭكۈر. بۇ مۇزەككەر. ئاندا ئۇ يا ئەلەم ئەمەس، يا مۇئەننەس مەنەۋى يا نېمە ئەمەس. مۇئەننەس مەنەۋى بولسىمۇ، لېكىن بۇ ئەلەم ئەمەس. ئەلەم ئەمەس ئېتىبارى بىلەن بۇ نېمە بولغان بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇنسەرىپ بولىدۇ. يەنە بىرسىگە ھىرانىڭكى ئۆزى ئۇ غەيرىي مۇنسەرىپ. غەيرىي مۇنسەرىپ بولۇشى، بۇ يەردە ھىرا دېگەن مۇئەييەن بىر نېمە ئۇ؟ تاغ. تاغ بولغاندىن كېيىن شۇ تاغ بولۇش ئېتىبارى بىلەن ھەم بۇ مۇئەييەن بولغان بولدى، بۇ يەردە ئەلەمىيەت بولدى. ئۇنىڭدىكى بۇ غىرانىڭكى ئۆزى ماكان، يەنى بۇقئە، بۇقئەتۇن دېگەن مەنە ئېتىبارى بىلەن بۇ مۇئەننەس بولدى. بۇ يەردە تەنىس بولغاندىكى شۇ بۇ ئېتىبارى بىلەن بۇنىڭكى ئىبارىتىنىڭ ئۆزىنى غارى ھىرائە دەپ ئوقۇساقمۇ نېمە ئۇ؟ دۇرۇس. ئەمدى پا تەپسىل يەنە. ئۇنىڭدىكى دېگىلى بولمايدۇ، تەقىب دېگىلى بولمايدۇ. پا تەپسىل، تەقىب، تەپسىر دەيدىغان مۇشۇنداق بىر ئادەت بار. بۇ پانىڭكى ئۆزى ئەرەب تىلىدا بىر تېپىلىدىغان ئەرەب تىلىنىڭ بىر ئالاھىدىلىكى، ئەمما بىزنىڭ ئۇيغۇر تىلىدا يوق. شۇڭا بۇ ئۇيغۇر تىلىدا كونا تىل بويىچە پەس دەيدىغان گەپ. ئەمما مەزمۇن جەھەتتە پەس دېگەن گەپنىڭكى ئۆزىنى، يەنى، بۇ يا تەپسىلمۇ ياكى تەقىبمۇ؟ تەقىب دېسە ئانىدىكى ما بولىدۇ دېگەن گەپ. شۇ مۇنداق مەنە ئېيتىمىز. بۇ يەردە ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام غارى ھىرادا بولۇتتى، ئۇنىڭدىن كېيىن ئىبادەت قىلدى دېگىلى بولمايدۇ. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى غارى ھىرادا بولۇش بىلەن ئىبادەت قىلىشنىڭكى ئۆزى ئوخشاش بىر ۋاقىت. ئۇنىڭدىن كېيىن نېمە بولدى، نېمە بولىدىكەن؟ پا، تەپسىل بولىدىكەن. يەنى يۇقىرىقى ئاشۇ گەپنىڭكى، يەنى غارى ھىرادا نېمە ئىش قىلدى دېسە، ھە، تەپسىل ئەھۋال ماۋۇ دېگەن مەنىدە شۇڭا تەپسىل دەيمىز. شۇڭا مۇشۇنداق مەنىگە دىققەت قىلىپ مەنە ئېيتىش كېرەك. شۇنىڭ بىلەن ئىبادەت قىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم غارى ھىرادا بىر قانچە كېچىلەركى ساننىڭ ئىگىسى ئىدى. يەنى بىر قانچە كېچىلەركى ساننىڭكى ئىگىسى بولغان، مەن مۇئەييەن سانغا ئىگە بولغان بىر قانچە كۈننىڭكى ئۆزىدە غارى ھىرادىچۇ ئىبادەت قىلىدىغان بىر ھالەت شەكىللىنىپ قالدى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ. رەسمىي ۋەھىي پەيغەمبەر بولۇشنىڭكى ئالدىدا مەن چۈش كۆرۈپ، ئۇنى نېمە قىلدى دەيدۇ. ئەمدى تەھەننەسە يەتەھەننەسۇ دېگەن، ئەسلىسى ھىنس. ھىنس دېگەن نېمە ئۇ؟ ھىنس دېگەن قەسەمنى بۇزدى دېگەنچۇ بولىدۇ. ھىنس دېگەن قەسەمنى بۇزۇپ، ئوشۇ ھەننەسە، ھەننەسە، يەھنۇسۇ قەسەم قىلدى، قەسەم بۇزدى دېگەن گەپ، ھەلىپە قەسەم قىلدى دېگەن گەپ. ئەمدى بۇ يەردە قەسەمنى بۇزغاندىكى گۇناھ بولىدۇ ئەمدى. بۇ يەر تەھەننەسە دېگەن گۇناھنى يوقاتتى دېگەن گەپ. گۇناھنى يوقاتقان ئېتىباردا بۇ يەردە ئىبادەت شەكلىدە بولغان بولىدۇ. ئانداق بولغاندىكىن بۇ تەئەببۇد دەپ بۇ يەردە تەپسىر قىلىشچۇ شۇ. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە ئىبادەت قىلىدىكەن. خوش، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئىبادەت قىلىشنىڭكى ئۆزى. يەنى، دېمەك، ما يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام گۇناھ بولامدىكى دەپ، شىرك ئېتىقادتىن ئاپتوماتىك ھالەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنى تارتىپ، خالىي بىر جاينىڭكى ئۆزىدە تەئەننۇس، ئۆزى گۇناھ بولۇشىنى تارتىپ، شۇڭا غارى ھىرادا بۇ ئىشنى بىر قانچە كۈن قىلىتتى دەيدۇ. يەنى مەككە مۇشرىكىدەك ئاش كېچىمۇ كۈندۈز ئاش كەبىنىڭكى ئىچىدە بىر قانچە يەنە بۇتلار بار. ئاش يەردە قىپيالىڭاچ دېگۈدەك ئاش ھۆپ ھۆپ قىلىپ قىلىدىغان بۇنداق بۇتقا تازىم قىلىشتىن ئىبارەت بولغان ئىشنى ئۆزى گۇناھ ساناپ، شۇ گۇناھ ساناپ ئۇنىڭدىكى ئۇ يەردە ئايرىلىپ، مۇشۇ غارى ھىرانىڭكى ئۆزى نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام تۇردى دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ ئەمدى. ئەمدى خوش، ئۇنداق بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالام تېخى ۋەھىي كەلمىدى. ۋەھىي كەلمىگەندىكى رەسمىي پەيغەمبەر بولۇقلۇق ئەمەس. ئۇ ئەمەس بولغاندىكى نېمىگە، كىمنىڭكى دىنىغا ئاساسەن، كىمنىڭكى شەرىئىتىگە ئاساسەن مۇشۇنداق ئىبادەت قىلىتتى دەيدۇ ئەمدى. بۇ مۇھىم. بۇنى قارىغان ۋاقىتتا ئۆزى بۇنىڭغا قاراپ شۇ ئۆلىمالىرىمىز پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ۋاقتىنىڭ ئۆزىدە بەزىلەر دەيدۇ، مۇشۇ ئىسا ئەلەيھىسسالامنىڭكى نېمىسىگە قاراپ، مۇشۇنداق بىر قىلىتتى دەيدۇ. بەزىلەر مۇسا ئەلەيھىسسالامنىڭ دەيدۇ. بەزىلەر ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ھەنىپىي، يەنى شۇ ئىبراھىم ئەلەيھىسسالام زامانى تارتىپ، يەنى ئىسمائىل ئەلەيھىسسالام زامانى تارتىپ مۇشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى تاغىسى بولغان ئابدۇلمۇتەللىپ ۋە ئۇنىڭدىكى دەۋرگە كەلگۈچە مانا بىر ئاز بىر قىسمى ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى دىنىدا بولغانتى. مانا بۇ دىن، دىن ھەنىپىيە دەپ ئاتىلىتتى. مانا شۇنىڭغا ئاساسەن، مانا ئاشۇنىڭغا، نېمە قىلىپ، مۇشۇنداقچۇ ئىبادەت قىلىتتى دەيدۇ. يەنە بىرسىگە يا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ۋاقىت ئۆزىدە ئاللا تائالا بىر ئىلھام قىلىش جەھەتتە، مانا ئۇچۇ، شۇنداق بىر ئىبادەت قىلدى دەيدۇ. ئەمما ئىبادەت دېگەن نېمە؟ ئىبادەت دەپ كەلسە ناماز، زاكات ۋە ھاكازا دەيمىز. لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنداق قىلمايتتى. ئەمما ئۇ چاغنىڭ ئۆزىدە رەسمىي ناماز ياكى بولمىغاندىكىن، بۇ چاغدىكى ئىبادەتنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ غارى ھىرادا تۇرغان ۋاقتى ئۆزىدە تەپەككۇر قىلدى. يەنى مۇشۇنداق بولغان ئىشلارنى، كائىناتنى، پۈتۈن مەۋجۇدات ھەممىنى ئويلاش ئارقىلىق تەپەككۇر قىلىش ۋە ئۇنى تەتقىق قىلىش ۋە ئۇنى بىتەرەپ قىلىشتىن ئىبارەت بولغان، مانا مۇشۇ تەپەككۇردىن ئەقىلنى ئىشلىتىشتىن ئىبارەت مەنىۋى، ئەقلىي تەپەككۇرنى بۇ يەردە قىلدى. بۇ بىر نېمە ئۇ؟ ئىبادەت. شۇڭا ئىسلام دىنىمىزدا مانا ئاشۇ ئېتىكاپنىڭكى ئۆزىنىڭكى بىر پەرز بولۇشىنىڭ ئۆزى، ئەنە، ئۇ يەردە دېگىنىمىزدەك، قۇلاق، بۇرۇن، قۇلاقنىڭكى ئۆزى كۆزنىڭ كۆرگەن ۋاقتى ئۆزى مېڭىنى ئىشلەتكىلى بولمايدۇ. ھازىر دۇنيادا كۆز بىلەن كۆرۈپ، قۇلاقنى ئاڭلىغان ناھايىتى جىق، جىق نەرسە بار. بۇ ۋاقىت يەتمەيۋاتىدۇ. بۇ ۋاقىت يەتمىگەندىن كېيىن ئىنسانلار بىر تەرەپتىن مەلۇماتلارنىڭكى شۇنداق جىقلىقى، پەخەللىكىدىن ئىنسانلار مېنىڭ نېمىنىڭ خاتا، نېمىنىڭ توغرا ئۇقۇپ بولالماي، ئانالىز قىلىشقا ۋاقتى يوق، تەپەككۇر قىلىشقا ۋاقتى يوق. نېمە دېسە، ئاشۇ قويدەك ماڭىدىغان بىر ھالەت بولۇپ قالدى. ھەممىسى خەۋەرگە، سىرتقى خەۋەرگە قاراپ، ئۇنى تەپەككۇر قىلىپ، ھە، قانداق دەپ ئۆزىنىڭكى ئەقىل بويىچە بىر نەرسە ئۇقىدىغان بىر ھالەت شۇ بولمىدى ھازىر. جاھىل. ھە، نېمە ئۇ خاتا بولسىمۇ، ئۇ كىم بىر نەرسە دەپ قويسا يۈگۈرۈپ مېڭىشنىڭكى ئۆزى شۇ. ئەمما بۇرۇنقى دەۋردىكى ئىنسانلار ئۇنداق ئەمەس. چۈنكى ئۇلارنىڭكى مۇھىتى، ئۇلارنىڭكى قۇلىقى، كۆز كۆرىدىغان، ئاڭلايدىغان نەرسە ئاز. بۇنىڭ ئۈچۈن بىر نەرسە شۇنداق كۆرگەندەك تەپەككۇر قىلىپ، ئۇ مۇنداقمىدۇ، ئانداقمىدۇ دەپ، بۇنىچۇ ئارقىلىق بىلەتتى. شۇ ئۇ ئادەمنىڭ سەۋىيەسى بىر قەدەر يۇقىرى. ھازىرقىچۇ ھەممە ئىنسانلارنىڭ ئۆزى، مەن كاپىرنى بولامدۇ، پاسىقنى بولامدۇ، مۇناپىقنى بولامدۇ، كىم بىر نەرسە دەپ قويسا يۈگۈرۈپ ۋارقىراپ، جارقىراپ، ئارقىدا دىڭىلداپ، شۇ ئۆچكە بىلەن قوي ماڭغاندەك پادىچىنىڭ كەينىدىن ئۇنداق ماڭىدىغان ھالەتچۇ يوق. ھازىر شۇ شۇنداق بولۇپ كەتتى. شۇڭا بۇ تەپەككۇر قىلىتتى ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دەيدۇ. مانا شۇ، بۇ قىلىشنىڭ ئۆزى قەبلە، ئانىڭكى زەرپ. شۇنىڭكى ئالدىدىكى بارتى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ئەھلىگە. ئۆزىنىڭ ئەھلىگە، بارتى ئەمدى شۇ غارى ھىراغا كېلىشنىڭكى ئالدىدا ۋە ئوزۇق ھازىرلا ئېۋالىتى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ نېمىگە، غارى ھىرادا تۇرىدىغان بىر قانچە كېچىگە ئۈچۈن ئوزۇق ئېۋالىتى. ئۆزى ھە، 5 كۈن، تۇرىمەن يا مانچە كۈن تۇرىمەن دەيتتى، شۇنىڭغا قاراپ يېتىدىغان نەرسىنى ئېۋالىتى. ئەمدى تەزەۋۋەدە يەتەزەۋۋەدە زات. زات دېگەن نېمە؟ ئوزۇق. يەنى ئادەم يەيدىغان نېمە؟ يېمەك، ئىچمەك. مانا شۇ نەرسە نېمە قىلاتتى؟ ئېۋالتى دەيدۇ ئەمدى. تەزاۋۋەد تەپئەلە يەتەپەئەلۇ بابىدىن. مانا ئاندىن كېيىن يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئېۋالتتى، ئېۋالغاندىن كېيىن يەنە كەلتتى، ئاندىن كېيىن خەدىچەم تۈگىگەن ۋاقتى يەنە قايتتى، قايتىپ يەنە ئوزۇق ھازىرلىۋالتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام. شۇ ئۆزى تۇرماقچى بولغان بىر قانچە كېچىنىڭكى ئوخشىشى ئۈچۈن. ھە، مانچە كېچە تۇردۇم، مانچە يەردىكى، ھە، مانداق دەپ، مۇشۇنداق نېمە قىلاتتى، ئېۋالتتى. دەيدۇ ئەمدى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئۆزىنىڭكى ئايالى بولغان خەدىچە، مەن مۇشۇنداق قىلىمەن دېسىمۇ، سەن نېمە ئىش قىلىۋاتىسەن، بۇ نېمە قىلماي، ما ئىشنى قىلماي دېمەي، مەن بوپتۇ دەپ ئۆزىگە مۇشۇنداق يېمەكنى نېمە قىلىپ بەردى، ھازىرلاپ بەردى. ھازىرلاپ بېرىپ، ۋە بۇ نەدە قىلدىم دېمەيتتى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، مانا پەيغەمبەر بولۇشنىڭكى ئالدىلىرىدىمۇ خەدىچە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مانا ھېچقانداق ھالدا ئېغىرلىق نېمىنى قىلماي، مانا ھەر تەرەپتە تەسەللى بېرىپ، مانا يېمەك ئىچمەك بولسا، ۋاي يوق دېمەس، مۇشۇنداق قىلىپ ئۆزى ئامال قىلىپ، مانا مۇشۇنداقچۇ قىلىپ بەردى. ياردىمىچۇ شۇ بەك كاتتا. شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئالاھىدە ئەسلىشىنىڭكى سەۋەبىچۇ شۇ. بىر سەۋەب. ھەتتاكى مانا مۇشۇنداق قىلدى، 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 ئاندىن كېيىن كەلدى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ھەق. ھەق دېگەن نېمە؟ ھەق كەلدى. يەنى ۋەھىيدىن ئىبارەت بولغان بىر ھەقىقەت كەلدى. يەنى جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مەن تۆۋەندە دېگەندەك، مەن ئوقۇ دېگەن ئىقرا بىسمى رەببىكەللەزىدىن ئىبارەت بولغان بۇ ھەقىقەت نېمە قىلدى؟ كەلدى. ۋەھىي شۇ كەلدى. بۇ نېمە؟ ھەق. نېمە ئۇ ھەقىقەت؟ بىردىنبىر دۇنياغا مانا ھەق بولغان بىر نەرسە ۋەھىيدىن ئىبارەت بولغان. چۈنكى ۋەھىي دېگەن پۈتكۈل كائىناتنى ياراتقان يوق يەردىن ھەممە نەرسە بىلىپ تۇرىدىغان، ئاڭلاپ تۇرىدىغان، ئۇقۇپ تۇرىدىغان زاتنىڭكى نېمىسى ئۇ؟ سۆزى. سۆزى بولغاندا بۇ سۆز قانداق؟ ھەممىنى بىلىپ تۇرغان، ئۇقۇپ تۇرىدىغان، ئىچكى ۋە تاشقى ھەممىنى بىلىپ تۇرغان زاتنىڭكى گېپى زادى ھەق بولماي نېمە بولىدۇ؟ ئىنسانلارنىڭكى گېپىنىڭكى مانا بەزىلەرنىڭ ھەق، بەزىلەرنىڭ خاتا بولۇشى ھەم باتىل بولۇشى، چۈنكى ئۇ ئىنسان ئۇقمايدۇ. ئۇقمىغاندىن خاتاچۇ گەپ قىلغان گەپ بۇ يەردىچۇ چىقىدۇ ئەمدى. شۇڭا بۇ ھەق دەيمىز. مانا بۇ ۋاھالۇكى پەيغەمبەر ئەلەيھىسسالام غارى ھىرادا ئىدى. يەنى غارى ھىرادىكى ۋاقىتنىڭكى ئۆزى نېمە قىلدى؟ كەلدى دەيدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن پاينا تەپسىل بۇ، يەنى تەپسىل. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئۆزىدە ھەق كەلدى دەيدۇ. نېمە دېگەن گەپ؟ ھەق دېگەن نېمىنى ئىرادە قىلدى دېگەن دېسە، ئۇنىڭكى تەپسىرى، يەنى تەپسىر قىلىپ بېرىدىغان نەرسە شۇكى، كەلدى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، يەنى ھېلىقى پەرىشتەلەر، ئەل مەلەك، يەنى ئېلىپلام ئەھدى خارىجى، يەنى ھېلىقى پەرىشتە، سىلى بىلىدىغان بىر پەرىشتە بارغۇ، ھە، شۇچۇ كەلدى، شۇ ھەق كەلگىنى شۇ، دەيدۇ. ئەمدى كېلىپ ئۇ ئادەم نېمە دېدى؟ تەپسىل. ھەق كېپتۇ، كەلگەندىن كېيىن قانداق ئىش بولدى دېسە، مانداق ئىش بولدى، تەپسىل بار. دېدى، ھېلىقى ئادەم، ئىقرا، دېدى. ئوقۇ، دېدى. ئەمدى بۇ يەردە ئوقۇ دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ قۇرئانى كەرىمدە بار. قۇرئانى كەرىمدە بار بولغاندىن كېيىن بۇ ئەمرنىڭكى ئۆزى بۇ نېمە ئۇ؟ بۇيرۇق. بۇنىڭ ئۈچۈن ئەمەل قىلىش كېرەك. ئۇنىڭغا ياقچۇ دېمەسلىك كېرەك. ئەسلى ئەمرنىڭكى ئىلاھىي بۇيرۇق ئەسلى بۇنىڭ ئۈچۈن تەقەززا قىلىدۇ. لېكىن بۇ يەردىكى بۇيرۇق نېمە بۇيرۇق ئەمەس؟ بۇ تەكلىپ ئاساسلىق بۇيرۇق ئەمەس. چۈنكى ئەگەر تەكلىپ ئاساسى بولغان بولسا، بۇ كېيىنكى نەرسىنىڭ ئۈستىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام، «مەن نېمە ئۈچۈن ئوقۇيالمايمەن؟» دېمەيتتى، ئېتىرازچۇ قىلمايتتى. بۇ يەردە بۇ ئوقۇشنىڭكى ئوقۇ دېگەن بۇ بۇيرۇق، بۇ يەردە نېمە؟ ئىرشاد. يەنى بالىلىرىمىزنى، مەسىلەن، بىز كىچىك بالىلىرىمىزنى، مەسىلەن، بىر نەرسە ئۆگەتمەكچى بولساق، نېمە دەيمىز؟ «ھە، بالام، ئوقۇڭ، ھە، ئوقۇ، ۋاي، ئوقۇ دەيمەن» دەيمىز. يەنى نېمە دېگەن گەپ؟ يەنى بالىنى ئۆگىتىش ئۈچۈن، ھە، ئوقۇ دەپ مۇنداق ئاپىرىپ ئۆگىتىپ، مۇنداق قىلغانلىقنىڭكى ئاساستىكى بۇ نېمە ئۇ؟ ئوقۇ دېگەنچۇ گەپ بولىدۇ. گەپ بولغاندىن كېيىن شۇنىڭ بىلەن دېدى ئىبراھىم، نېمە، پەيغەمبەر ئەلەيھىسسالام، «ما ئەنە بىقارىئىن.» ئەمەس، مەن ئوقۇغۇچى ئەمەس. يەنى ئوقۇيدىغان ئادەم ئەمەس. يەنى مەن ئوقۇغۇچى ئەمەس. يەنى ئوقۇيالايدىغان ئادەم ئەمەسمەن. مەن ئوقۇيالمايمەن. چۈنكى مەن بۇ ياشقا كىرگۈچە بىر ئادەمنىڭ قېشىغا بېرىپ، ئوقۇ دېيىش ئۈچۈن جەزمەن بۇرۇن بىر نەرسە ئۇققان بولسا، بىلگەن بولسا، مەن ئۇستاز تۇتۇپ، ئاندىن كېيىن ئۆگەنگەن بولسا، ئۇ ئادەمگە نىسبەتەن، «ھە، ئوقۇ.» مەن ئۆگەتكەن بولسام، ئوقۇ دەيمىز. ھېچقانداق نەرسە ئوقۇمىغان ئادەمگە نېمە دەيمىز؟ ھە، مەكىنىڭ بالا، مانا ئوقۇ، مانا، مانا دەيمىز. مەكە، سەن شاگىرت بولسا، مانا ئوقۇ، مۇنداق ئوقۇ دەپ، باشتا ئوقۇپ بەرگەن گەپ، ئاندىن كېيىن مۇنداقچۇ ئوقۇپ بەرگەن، ھازىر شەكىل شۇنىڭغا ئوخشايدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن ئەمدى بۇ يەردە ئۈچ خىل لەپزى بار، ما ئەنە بىقارىئىن دەيدىغاننىڭ ئۆزىدە. بۇ يەردە، مانا ئايەتتە دېگىنىمىزدەك، بۇ نەپى. مانىڭكى ئۆزى بۇ يەردە نەپى دەيدۇ. ياكى بولمايدۇ، ئىستىپھام. ما ئەنە بىقارىئىن دېگەن، ئەييۇ شەيئىن ئەنە ئەقرەئۇ، يەنى بىقارىئىن. بۇ يەردە ئەمدى ئەسلى ئىستىپھام كەلگەن ۋاقىت ئۆزىدە بۇنىڭكى ئاشۇ ئىسمىسى بولغان نەرسىگە ھېلىقى قارىئىننىڭ ئۆزىگە بانى كېلىشى دۇرۇس ئەمەس. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە بانىڭكى كېلىشىنىڭكى ئۆزى بۇ مانىڭكى ئۆزى نەپى ئىكەنلىكىنى بىلدۈرىدۇ دەيدۇ. چۈنكى ئىستىپھام بولغان ۋاقىتتا ئۇنىڭكى نېمىسىگە خەبەر نېمە، با كەلمەيدۇ. بۇ ئېتىبار بىلەن. بۇ يەردە ئىسىم پائىل. بۇ يەردە ئىسىم پائىلنىڭكى مەنىسى قەرەئە يەقرەئۇ قارىئ، يەنى ئوقۇغۇچى دەيمىز. ئەمدى ئوقۇغۇچى دەپ مۇشۇنداق تەرجىمە قىلىمىز. ئەمما ماكان ئېتىبارى بىلەن مەن ئەمەس، ئوقۇيدىغان ئوقۇغۇچى، يەنى ئوقۇغۇدەك ئادەم ئەمەس. ئوقۇغۇدەك دېسەم بولدى، مەن ئوقۇغۇچى ئەمەس، ئوقۇيالايدىغان ئەمەس. بىزنىڭ ئۇيغۇر تىلىدا ئەنە شۇنداق بىر جىق بىر پايدا نېمىسى بار. ئوقۇيالايدىغان ئادەم ئەمەس، ئوقۇغۇچى ئەمەس، ئوقۇيالايدىغان ئادەم ئەمەس دېگەن گەپ. ئەمما مەن ئوقۇيالايدىغان ئادەم ئەمەس دېگەن مەنىگە چۈشسەك، بىر قەدەر مانىغا مۇۋاپىق كېلىدۇ. مەن ئوقۇيالايدىغان ئادەم ئەمەس. چۈنكى مەن ئوقۇپ باقمىدىم دېمەكچى. ئوقۇپ باقمىدىم، ئاپىرىپلا ھېچنېمە ئوقۇ دېسە، ئۇ نېمە دەيدۇ بىزنىڭ ئۇيغۇر تىلىدا؟ ۋاي، مەن ئوقۇپ باقمىسام، مەن نېمىنى ئوقۇيمەن؟ دەيمىز. ئەمدى دېگەندىن كېيىن يەنە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن ئوقۇيالمايمەن، ئوقۇيدىغان ئادەم ئەمەس، ئوقۇيالايدىغان ئادەم ئەمەستىم دېگەندىن كېيىن، شۇ ۋاقىتتىكى ئۆزىدە مەن جىبرىئىل ئەلەيھىسسالام، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، شۇنىڭ بىلەن تۇتتى جىبرىئىل مېنى. مېنى كاپپىتى تۇتتى، يا قولى بىلەن بىر يەرنى كاپپىتى تۇتتى. تۇتۇپ، شۇنىڭ بىلەن سىقتى ئۇ پەرىشتە مېنى. غەتتە يەغۇتتۇ دېگەن، غات دېگەن مانا كىگىدەك غات، غات قىلغاندىن كېيىن ئۆزىنى ئەرەبچە غات دەيدۇ. يەنى سىقىپ، كىگىدەك جان چىققاندەك سىقىۋەتتى دېگەن گەپ. غاتىلداپ كەتتىم دېگەن گەپ. بەك. ھەتتاكى يەتتى ماڭا، يەتتى شۇ سىقىش مەندىن ئەڭ چېكىگە يەتتى دەيدۇ. چېكى جېنىم چىقىپ كېتەي دەپ قالدى دەيدۇ ئەمدى. ئەمدى جەھد ۋە جۇھد دەپ كېلىدۇ. جەھد ۋە جۇھد دەپ مۇشەققەت ھەم غايە، ئېغىرلىق، ئەڭ چېكىگە يەتكەن، تىرىشچانلىقنىڭكى، جېنىنىڭكى ئەڭ چېكىگە يەتتى دېگەن گەپ. شۇنىڭ بىلەن يەتتى بۇ سىقىشنىڭكى ئۆزى ماڭا چېكىگە يەتكەننىڭ ئەڭ چېكىگىچە يېتىپ قالدى. يەنى جېنىم چىقىپ كېتەي دېدى دەپ، مانا مۇشتاقچۇ قىلدى دەيدۇ. ئەمدى بۇ يەردە نېمە ئۈچۈن سىقىدۇ؟ ئەمدى بۇ يەردە نېمە بار؟ بۇ يەردە سىقىشنىڭكى ئۆزى، چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئارىلىقىدا زادى ئۇنى بىر روھىي دۇنيادىكى بىر مەخلۇق، يارىتىلغان بىر ئۇلۇغ بولغان بىر نېمە ئۇ، ئاللا يارىتىلغان بىر مەخلۇق. ئۇنداق بولغاندىكىن بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام جىسىم. ئۇنداق بولغاندىكىن ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا مەن ئوقۇيالمايمەن دەپ، ئەمدى يىراقتا تۇرۇپ، يەنى ئاشتاق دېيىشنىڭ ئۆزى ئوتتۇرىدا تېخىمۇ يېقىن مۇناسىۋەتچۇ يوق. مانا بۇ ئېتىبار بىلەن ئاندىن كېيىن قانداق قىلغان گەپ، ئۇنى رەسمىي سىققاندىن كېيىن، ئاندىن كېيىن سىقسىما، پەيغەمبەر ئەلەيھىسسالام ھېچقانداق بىر نەرسە بولماي، ئۆز ھالىتىگە كەلگەندىن كېيىن، ھە دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ۋەھىينىڭكى بۇنىڭدىكى كېلىش ئېتىبارىغا تېخىمۇ نېمە بولىدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە تېخىمۇ بىر يېقىنلىقچۇ بولىدىغان گەپ. يېقىنلىق بولغاندىن كېيىن چاشقۇن مۇشتاق بولۇپ كەتتى ئەمدى. ئۇ چاغدا نېمە بولىدىغان ئىشچۇ بولمايدۇ. شۇڭا ھېلىقى بەزى ھېلىقى سوفىيلارنىڭكى ئۆزى مۇشۇنداق ھېلىقى شەيخ دەيمىزغۇ ئەمدى پىر. يا ئۇنىڭكى نېمىلىرى مۇشۇنداق ئاپىرىپ مۇنداق سىقىپ قويىدىغان مۇشۇنداق بىر ئادەت باركەن، مۇشۇ يەردىن كەلگەنمىش. يەنى سوفىنى توغرا نېمە ئەمەس. چۈنكى مۇرىت بىلەن پىرنىڭكى ئوتتۇرىسىدىكى ھېلىقى، يەنى بىرلىشىپ كەتتى، ۋاي بىرىپ كەتتى دېگەندەك، مۇشۇنداق نېمىنى قىلىپ. يەنە بىرسىگە ئاندىن كېيىن مۇشۇنى قارىغان ۋاقىتتا، ئوقۇتقان ۋاقتىنىڭ ئۆزىدە ئوقۇغۇچى بىلەن ئوقۇتقۇچىدىكى ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت مۇشۇنداق مەنىۋى، روھىي ھالەتتە مۇشۇنداق يېقىن بولۇشى كېرەك. ئاندىن كېيىن مۇشۇنداق شۇ سىقىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئىككىسىنىڭ ئوتتۇرىدا بىر پاسىل بولسا، ئۇ پاسىل بولۇپ، ئۇ ئوقۇتقان ئادەم ئەڭ ئۈستۈن تۇرۇپ، دوۋۇق تۇرسا، ئۇ ئوقۇغان ئادەم مۇنداق تۇرسا، بۇ ئىلىمنىڭكى رەسمىي ئىككىسى بىر-بىرسىگە نېمە قىلمايدۇ، ئۆتۈشمەيدۇ. يەنە دېدى ئەمدى، ئاندىن قويۇۋەتتى مېنى دەيدۇ، تازا سىقىپ. ئۇنىڭدىن كېيىن دېدى بۇ ئادەم، يەنە پەرىشتە، ئىقرا دېدى. يەنە ئوقۇ دەپتۇ ئەمدى. ئوقۇ دېگەندىن كېيىن دېدىم مەن، ما ئەنە بىقارىئ. مەن ئوقۇغۇچى ئەمەس، ئوقۇيدىغان ئادەم ئەمەسمەن. ئەمەسمەن، ئوقۇغۇچى ئەمەس. ئەمدى بىزنىڭكى ھېلىقى بالاغەت ئىلمىنىڭكى نېمىسىدە، زادى ئىسىم نەپىدىن كەينى ھەرپ، مۇشۇ مادىن كېيىن كەلگەن ئىسىمنىڭكى ئۆزى جىنسىنى، يەنى ئومۇمنى پايدا بېرىدۇ دەيدىغان، مۇشۇنداق بىر قەسىرنى دەيدىغان بىر نېمە بار. بۇ يەردە ئەمدى ما دېگەن نەپى بولدى، ئەن دېگەن ئەنە خەبىر مۇقەددەم، قارى دېگەن ئۇ نەكىر نېمە بولغان. بۇ يەردە جۈملىنىڭ كېلىشىنىڭ ئۆزى ئەمەسمەن ئوقۇغۇچى ئەمەس، پەقەتلا ئوقۇغۇچى ئەمەس دېگەن باشقا ئىشنى قىلغۇچى دېگەن گەپ بولدى. بۇ يەردە بۇنىڭ ئۈچۈن نېمە قىلمايمىز؟ بۇنى ئىرادە قىلمايمىز دەيدۇ. شۇنىڭ بىلەن، يەنە مۇشۇ گەپنى دېدى. دېگەندىن كېيىن ئۇنىڭدىن كېيىن يەنە مېنى تۇتتى دەيدۇ. تۇتۇپ سىقتى ئۇ پەرىشتە مېنى ئىككىنچى قېتىم. ھەتتاكى يەتتى بۇ سىقىش ماڭا ئەڭ چېكىگە يەتتى. ئاشۇ سىقىشنىڭكى ئەڭ مۇشەققىتىگە يەتتى. تازا سىقىپ بولالماي شۇ، ئاشۇ يەتتى. بۇ يەردە ئېلىپلامنىڭكى ئۆزىنى مۇزاپۇن ئىلەيھىدىن ئىۋەز ھەم يەنە ئەينى زاماننىڭكى ئۆزىدە يا جىنس ياكى ئەھدى خارىجى دەيمىز. ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەتتاكى يەتتى ماڭا نېمە، چېكىگە يەتتى. نېمىنىڭ چېكىسى؟ سىقىشنىڭ. شۇ مۇزاپ ئىلەيھ سىقىشنىڭ چېكىگە يەتتى دېگەن، تاس سىقتى دېگەن گەپ. ئۇ چاغنى بىز مۇشۇنداق مەنە يازساق، تېخى بىر قەدەر چۈشەنچىلىك بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئىككىنچى قېتىم مۇشۇنداق سىققاندىن كېيىن ئۇنى قويۇۋەتتى مېنى دەيدۇ. قويۇۋەتتى مېنى دېدى، يەنە ئوقۇ دەپتۇ يەنە ئۈچىنچى قېتىم. ئوقۇغاندا دېگەندىن كېيىن، بەس دېدىم مەن، ما ئەنە بىقارىئ. ۋاي، مەن نېمىنى ئوقۇيمەن دېگەن گەپ ئەمدى. نېمىنى ئوقۇيمەن؟ ئىككىنچى قېتىم، بىرىنچى قېتىم، ئىككىنچى قېتىم ئوقۇيمەن دەپ سىقىۋەر، قىلىۋەرگەن، ئوقۇيۋەرگەن، ئۈچىنچى قېتىم دەيدۇ ئۆلىمالىرىمىز. بۇ ئىستىپھام. كۆپىنچە، يەنى دەيدۇ بەزى ئالىملىرىمىز، بۇنى ئىستىپھام دېيىشكە بولىدۇ. يەنى مەن نېمىنى ئوقۇيمەن دېمەكچى. ۋاي دېدىمغۇ ئەنە ئىككى قاتا مەن ئوقۇغۇچى ئەمەس، ئوقۇپ باقمىدىم دېدىم. ئەمدى مەن نېمىنى ئوقۇيمەن، ئوقۇ دەۋەرسەڭغۇ دېگەندەك مۇنداق بىر گەپ ئەمدى. دېگەندىن كېيىن شۇڭا شۇ جىبرىئىل ئەلەيھىسسالام مېنى تۇتتى دەيدۇ، تۇتۇپ مېنى سىقتى دەيدۇ ئۈچىنچى قېتىم. ئۈچىنچى قېتىم سىقىپ ئاندىن كېيىن مېنى قويۇۋەتتى. قويۇۋېتىپ دېدىكى، ئوقۇ دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە دېدى ئاندىن كېيىن؟ ھە، بالا شەكىلدە ئەمدى. اقرأ باسم ربك الذي خلق. ئوقۇغىن، مانا ياراتقان، سېنى ياراتقان زاتنىڭكى، سېنىڭكى، رەببىڭ بىلەنكى ئۇ سېنى ياراتتى. يەنى سېنى ياراتقان رەببىڭنىڭ ئىسمى بىلەن ئوقۇيسەن. يەنى ئوقۇ دېگەن ۋاقىتتا مەن ئوقۇيمەن دېگەندە بولمايدۇ. سەن مۇشۇ رەببىڭنىڭكى ياردىمى بىلەن، ياردىمى ساڭا ياردەم قىلىدۇ، شۇنىڭكى، شۇ ئىسمىنى سەن تىلغا ئېلىپ، شۇ زاتنىڭكى ياردەم ۋە ئىلھام قىلىشى بىلەن سەن بۇندىن كېيىن نېمە قىلساڭ ئوقۇشنى باشلايسەن. زادى سەن توغرا، سەن ئۇ ئوقۇپ باقمىغان، سەن بىر يەرگە بېرىپ يا ئۇستاز قىلىپ باقمىغان، سەن ئوقۇيالمايسەن. ئۆزۈڭنىڭ كۈچۈڭ بار يا نېمە دەيسەن، سەن ئۇ زادى ئوقۇيالمايسەن. ئەمما ئوقۇش كەلگەن ۋاقىت ئۆزىدە ئاللا ساڭا بىر ئىلھام، ساڭا بىر ياردەم قىلىدۇ، ساڭا بىر كۈچ-قۇۋۋەت بېرىدۇ ئوقۇشقا. شۇنىڭ بىلەن سەن نېمە قىلىسەن؟ رەببىڭ بولغان زاتنىڭكى ئىسمى بىلەن، يەنى شۇ زاتنىڭ ياردىمى بىلەن سەن نېمە قىلىسەن؟ ئوقۇيسەن. كى ئۇ زات نېمە قىلدى ئۇ؟ مانا ئۇ زاتنىڭكى ئۆزى ئىنساننى ئەلەقتىن ياراتتى. ئانداق بولغاندىن كېيىن سەنمۇ ئەلەقتىن يارىتىلدىڭ. ئانداق بولغاندىن كېيىن ئاللا تائالا مانا ئەلەقتىن ياراتقان بىر ئىنساننى ياراتقاندىن كېيىن، سەن شۇ ئىنساننىڭكى بىر پەردى. پەردى بولغان سېنىڭكى ئاشۇ ئادەم قارىسى ھۆ بولىدىغان ئاشۇنداق بىر سۇدىن، مەينەت بىر نېمىدىن نەرسە يارىتىلغان نەرسە. شۇ بولمىسا ئەمەلىيەت راست ئوقۇيالمايدۇ. بۇ ئوقۇشنىڭكى ئۆزىنى ئاللاچۇ، ئۆزىچۇ ياردەم قىلىدۇ. شۇنىڭدىن كېيىن نېمە قىلىسەن؟ ئوقۇيسەن دەيدۇ. يەنە ئوقۇ دەيدۇ. وربك الأكرم. ۋە سېنىڭكى رەببىڭ. اقرأ وربك الأكرم الذي دەپ، مانا ئوقۇ دەيدۇ. ۋە سېنىڭكى رەببىڭكى ئەكرەم ئىدى. ئۇلۇغ بولغان سېنىڭ رەببىڭكى، وربك الأكرم الذي، اقرأ باسم ربك الذي خلق، خلق الإنسان من علق، اقرأ وربك الأكرم، دەپ. مانا مۇشۇ ئايەت نېمە قىلدى؟ چۈشتى. يەنى دېمەك، سەن ئوقۇيدىغان بولسا، توغرا، سەن ئوقۇمىغان، باقمىغان، ئەمما ئاللانىڭكى ئوقۇشقا ياردەم بېرىش بىلەن سەن نېمە قىلىسەن؟ ئوقۇيسەن. دېگەن مۇشۇ ئايەت مانا بىرىنچى قېتىم نېمە قىلغان؟ چۈشكەن. ئەمدى بۇ بىرىنچى قېتىم چۈشتى دېگەن ئايەتنىڭ ئۆزىدە ئۆلىمالارنىڭ ئۈستىدە مۇشۇ ئايەت، ھەدىسكە ئاساسەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام رىۋايەت قىلغان ھەدىسكە، ساھابىلەرنىڭكى. بۇنىڭغا قاراپ، بەزى، ئىككى خىل كۆز قاراش بار. بەزى اقرأ باسم باش چۈشكەن دەيدۇ، يەنە بىرسى يا أيها المدثر. مانا تۆۋەندە كېلىدۇ. مۇشۇ دەيدۇ. لېكىن كۆپ سانلىق ئۆلىمالىرىمىز، جۇمھۇر ئۆلىمالىرىمىزنىڭكى قۇرئانى كەرىمدە بىرىنچى بولۇپ چۈشكەن ئايەت مۇشۇ اقرأ باسم ربك. بۇ يا أيها المدثر دېگەن، ۋەھىي ئايەت توختاپ قالدى دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن بىر مەزگىل توختاپ قالغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن يا أيها المدثر، يەنى يۆگىلىپ تۇرغان ئادەم سەن قوپە دېگەن بۇ ئايەت چۈشكەن دېگەن بۇنىڭغا نېمە ئۇ؟ ئىتتىپاق. مانا مۇشۇ ئايەت مانا ئاشۇ لەيلەتۇل قەدىر كېچىسى چۈشكەن. يەنى 610-يىلى، مۇشۇ مىلادىي بويىچە 4-ئاينىڭ 20 نەچچىسى. يەنى 4-ئاي، نىسان، يەنى 20 ئايى، شۇ ئاينىڭ ئۆزىدە، يەنى رامزان ئايىنىڭكى 17سى ياكى 27سى، يەنى 17سى كۆپ. مانا مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ئاسماندىن، مانا يەر شارىدىن ئىبارەت بولغان، مانا مۇشۇ يەرگە يەنى بىر نېمە تۇتۇلۇش، يەنى بىر ئۇلىنىش، يەنى سىگنال نەرسە ئاشۇ يەردە ۋۇجۇدقا چېتىلغان. بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى ۋەھىي دەيمىز. يەنى ھازىر تېلېفون قىلساق، ما تېلېفون بىلەن ئادەمنىڭ ئارىلىقىدا نېمە دېيىشكەن بىز ئۇقمايمىز يا ئەمدى. ئۇقمىغاندىن كېيىن ئىككى ئادەم ئۆزى يالغۇز بىلىدۇ. يەنى ۋەھىيمۇ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاشۇنداق سىگنال چېلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام قەلبىگە ئاشۇنداق قىلىپ، ئاندىن كېيىن مۇشۇنداقچە ئۇلانغان. مانا بىرىنچى ئۇلانغان زامان شۇ بۇ. مانا بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئىمان، ئىسلام، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن پەيغەمبەر دېگەن ئىش شۇ چاغدا شۇ باشلانغان. مانا بۇ ئېتىبارلا ئىمام بۇخارىي شۇڭا بۇ كىتابىنىڭكى ئۆزىنى ئەمەلىيەتكە ئۇيغۇن ھالەتتە مانا شۇنداق، يازغاندىكىن، ئەمەلىيەت ئۇيغۇنچە مۇشۇنداق تەرتىپ بەرگەن. بۇ ئاجايىپ ھەيران قالارلىق. شۇ ئۇلار قايتتى دەيدۇ، بۇ ئايەت بىلەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزى قايتىپتۇ. ئىش بولغاندىكىن، غار ھىرادىن، ھالىتىكى مىدىرايدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ يۈرىكى. رەجەپە يەرجەپۇ دەيدۇ، ئىزتەرەپە يەزتەرىپۇ، تەھەررەك يەتەھەررەكۇ دېگەن مەنىدە. پۇئاد دېگەن گەپنىڭ ئۆزى قەلب. ئەمدى بۇ يەردە پۇئاد دەپ كېلىدۇ، ھەم قەلب دەپ كېلىدۇ. ئەمدى قەلبنىڭكى ئۆزى قەلب دېيىشى، چۈنكى قەلبە يۆتكەلگەن گەپ، ئادەم يۈرىكى بىكار تۇرماي يۆتكىلىپ ھەرىكەت قىلىپ تۇرغان بۇ ئېتىبار قەلب دېگەن گەپ. ئەمدى پۇئاد دېگەن ئۆلىمالىرىمىز دەيدۇ، ھېلىقى پۇئادنىڭكى ئۆزى، ئاش قەلبنىڭكى ئوراپ تۇرىدىغان نەرسە ئېتىبارى پۇئاد دەيدۇ بۇنى. قەلب دېيىش گەپ شۇ دەپ مۇشتاقچۇ دەيدۇ. ئەمدى ئۇ قەلبچۇ دېسە، ئۇ تەپەككۇر قىلىدىغان، مەنىۋى تەرىپىدىكى ئۇ قەلب بولغان بولىدۇ. ئەمدى پۇئاد دېگەن ئاشۇ جىسىم، ئۇ نەرسە شۇ دەيدۇ. ئانا ئۇنىڭدىكى دەيدۇ، شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى يۈرىكى قورقۇپ، مىتىراپ، تىترەپ، يۈگۈرۈپ، ئاشتاقچۇ قايتتى دەيدۇ. مانا كىردى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام خەدىچەنىڭ قېشىغىكى خۇۋەيلىد دېگەن ئادەمنىڭ قىزى بولغان خەدىچە رەزىياللاھۇ تائالا ئەنھا قېشىغا كىردىكەن. شۇ ۋاقىتتا بىرىنچى كىرگەن، بىرىنچى ئىمان ئېيتقان ئايالچۇ مۇنى مۇشۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئۆزى 25 ياش كىرگەن ۋاقتىدا، خەدىچە 40 ياش كىرگەن ۋاقتىنىڭ ئۆزىدە مانا نېمە قىلىدۇ؟ ئالىدۇ. ئېلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى قېشىدا 25 يىل، 26 يىل بىللە تۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھىجرەت قىلىشتىن بۇرۇن 3 يىل ياكى 2-3 يىل بۇرۇن ئۆلۈپ كېتىدۇ. ئۆلۈپ كەتكەندىن كېيىن شۇنىڭ بىلەن باشتا ئەبۇ تالىپ، مۇتەللىپ، ئەبۇ تالىپ ئۆلۈپ كېتىدۇ. يەنى، ئابدۇلمۇتەللىپ، چوڭ دادىسى. ئۇنىڭدىن كېيىن شۇ ئارىلىقتا بىر 3 كۈن، بىر قانچە كۈن، ئارا ۋاقىت بولىدۇ. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا نىسبەتەن ئەڭ ئېغىر كۈننىڭكى ئۆزى ھېسابلىنىدۇ. يەنى ئامۇل ھەزن دەپ ئاتىلىدىغان. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، زەممىلۇنى، زەممىلۇنى دېدى. يۆگەڭلار سىلەر مېنى، يۆگەڭلار سىلەر مېنى دېدى. ئەمدى بۇ يەردە زەممىلۇ دەپ جەمئىي كەلتۈرۈشى، چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇ خەدىچەدىن، قانچە دانە بالىسى بولغان؟ يەنى ئالتە دانە. بىر رىۋايەتتە، تۆت، يەنە بىر رىۋايەتتە بەش. مۇشۇنچە بالىسى بولغان. يەنى قارىغان چاغنىڭ ئۆزىدە چوڭ بالىلىرىنىڭ ئۆزى زەينەپ، ئۇممۇ كۇلسۇم، فاتىمە، ھەم شۇ، ھەم ئابدۇللا، تاھىر دېگەن ئاشۇنداق بالىلىرىچۇ بولغان. مانا مۇشۇلارغا شۇڭا خىتاب قىلىپ، شۇڭا جەمئىي كەلتۈرۈش شۇ. مېنى زەممەلە يۈزەممىلۇ تەزمىل دېگەن گەپنىڭ ئۆزى لەپ مەنىدە. لەپپەپە يۇلەپپىپ تەلپىپ دەيمىزغۇ ئەمدى، يۆگىدى دېگەن. يەنى يۆگىگىنسەن، يۆگەڭسىز مېنى دېگەن گەپ، يۆگەڭسىز مېنى دېگەن گەپ. شۇنىڭ بىلەن يۆگىدىلەر، ئۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالامنى يۆگەپ قويدى. ئەمدى قورقۇپ كەتسە، ھېلىقى بىر يېيىپ، يوققا يەپ، مۇنداق قىلىپ قويىدىغان ئىش بار ئەمەسمۇ شۇ؟ ھەتتاكى كەتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام قورقۇنچ. رائە يارۇ رەئۇن، رەئۇن، دەيدۇ، يەنى قورقۇش دېگەن گەپ. قورقۇنچنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام كەتكۈچىلىك ئاشۇنداق مېنى يۆگەكلىك ئاشۇنداق نېمە قىلدى، تۇردى. تۇرۇپ ئاندىكى پەيغەمبەر دېدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام، يەنى قورقۇنچ ئەھۋال كەتكەندىن كېيىن خەدىچە رەزىياللاھۇ تائالا ئەنھاغا بولغان ئەھۋالنى دېدى ۋە ئۇنىڭغا خەۋەرنى، ھېلىقى بولغان ۋەقەنىڭ ئۆزىنىچۇ دەپ بەردى. مېنى ئانداق بولدى، مۇنداق بولدى، سىقتى، مۇنداق دېدى، ئانداق دېدى دېگەندىن كېيىن، بۇ گەپنى دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدى. جەزمەن مەن قورقۇپ قالدىم مېنىڭ نەپسىمگە. بۇ ئاجايىپ بىر ئىش بولدى يا، مۇشتاق بولدى دەپ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن ئۆزۈم قورقۇپ قالدىم دېدى. بۇ تارىخ ھېچقانداق ئۆمۈر بولۇپ باقمىغان بىر ئاشتاق بولغاندىن كېيىن، ئۇ چاغدا يالغۇز يەرنىڭ ئۆزىدە ئەتراپتا كەلگەندىن كېيىن، ھەممىدە بىر قورقۇنچ بىر ئەھۋال بولىدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە نېمىدىن قورقۇش بولغان دېسە، بۇ يەردە ئون نەچچە بىر مۇلاھىزە باركەن ئۆلىمالىرىمىزنىڭكى. پەيغەمبەر ئەلەيھىسسالام بەزى دەيدۇ، ئۆزى ساراڭ بولۇپ قېلىشتىن قورقىمەن دېدى. بەزىلەر جىن چاپلىشىش دەيدۇ. يەنە بىرسى، مەجنۇن بولۇپ قېلىشتىن يا ئۆلۈپ كېتىشتىن، دېگەنلىدەك مۇشۇنداق ئىشلاردىنچۇ قورققان دەيدۇ. ئەمما بۇ يەردە ئەمدى ساراڭ بولۇپ قېلىش دېگەن توغرا ئەمەس. چۈنكى ئۇ توغرا، بولمايدىغان بىر ئىش دەپ قارايدۇ. ئەمدى قالغانلىرى، مەسىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام مەندىن قورقۇپ قالدىم دېگىنى، يەنى ماڭا بىر، جىن چاپلىشىپ ياكى مۇشۇنداق قىلىپ بىر ئىش بولۇپ قالارمۇ ياكى روھىي تەرەپتىن ئاغرىپ مۇشۇنداق بىر بولۇپ قالارمۇ دېگەنلىكچۇ بۇ ئاساس. مۇشۇندىن قورقۇپ قالغان دەيمىز ئەمدى. دېگەندىن كېيىن ئائىشە دېدى، خەدىچە رەزىياللاھۇ تائالا ئەنھا، مەن ئۆزۈم قورقۇپ قالدىم دېگەندىن كېيىن، مەن بۇ باشقا بىر ساراڭدەك ياكى بولمايدۇ مۇشۇنداق پالەچ مۇشۇنداق بولۇپ قالىمەن دېگەن دەيدۇ-دە، دېگەندىن كېيىن خەدىچە بۇنى چۈشىنىپ، خەدىچە رەزىياللاھۇ تائالا ئەنھا دېدىكى، كەللا، كەلىمە رەددى، ھەرگىز ئۇنداق ئەمەس. سىز ئۇنداق قورقۇپ قالدىڭىز، شۇ بولمايدۇ. ئۇ يوق ئىش ئۇ. قەسەم ئاللاغىكى، رەسۋا قىلمايدۇ سىزنى ئاللا، مەڭگۈ رەسۋا قىلمايدۇ. ما ئايالنىڭكى مانا شۇ خەدىچەم بولغان. ما ئايالنىڭكى زېرەك، ھوشيارلىقى مانا ئەقىللىقلىقى مۇشۇ يەردىن چىقىدۇ. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامدا 20 نەچچە يىل ھايات تۇرۇپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئۆزى ئەلچى قويۇپ، مەن تېگەي، مەن ھەممە نەرسە قىلىپ تېگەي دەپ ئاشۇنداق قىلغان، ئۆزى تاللاپ تەگكەن بىر ئايال. ئۇنداق بولغاندىكىن بۇ ئايالنىڭكى ئەقىللىق، ھوشيار ئىكەنلىكى ئالاھىدە بىلىنىپ تۇرىدۇ. مانا بۇ يەردە بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام تېگىپ، يەنى تەگكەندىكىن ئۇنىڭدىكى ئەخلاق، ئۇنىڭدىكى بولۇۋاتقان ئىش ھەممىنى بىلىپ، بۇنىڭغا قاراپ، سىز ئۇنداق ئىش بولمايدۇ دەپ، بۇ يەردە جەزم قىلىشنىڭ ئۆزىچۇ شۇ. مانا، ھەرگىز ئاللا سىزنى رەسۋا قىلمايدۇ. رەسۋا قىلىپ، ساراڭ ئۇنداق ياكى مۇنداق، مۇنداق ئىش، پالەچ ياكى جىن چاپلىشىپ قالغان ئىشنى قىلمايدۇ. چۈنكى جەزمەن سىز، جەزمەن، جەزمەن سىز ھەر ئاينى ئۇلايسىز سىز نېمىگە؟ رەھىمگە. مانا ۋەسەلە يەسىلۇ ۋۇسلەت دەيدۇ. ئۇلىدى دېگەن گەپ. ئۇلايسىز رەھىمگە. يەنى رەھىم دېگەن نېمە؟ يەنى رەھىم دېگەن ئاياللارنىڭ بالىياتقۇسى دېگەن گەپ. شۇ بالىياتقۇسىدىكى، يەنى تۇغقاندارچىلىق، بالىياتقۇ چىققان، ھەممىسى بىر يەردە چىققاندىكى بۇ ئانىسىنىڭكى بىر قورساقتىن. بۇ ئېتىبار بىلەن نېمە بولىدۇ؟ ئۇ قارابەت، يەنى يېقىن تۇغقان، رەھىم ئىبادىتى ئېتىبارى بىلەن. ئاندىن بولغاندىن كېيىن رەھىم ئېتىبارى بىلەن، يەنى يېقىن تۇغقاندارچىلىق ئېتىبارى بىلەن سىز يېقىن تۇغقاندارچىلىق سىز ئۇلايسىزكى. مانا ئۇلايسىز دېگەن گەپ، يەنى ياخشى چاغدا ئۇلىسىغۇ ھەممە ئادەم ئۇلايدۇ. ئەسكىلىك قىلىپ تۇرۇپ، يامانلىق قىلىپ تۇرسىمۇ، سىزگە ئاش قىلمىسىمۇ سىز ئۇنى ئۇلاپ، مانا قولىڭىز كېلىشىچە، مانا ھەدىيە قىلغىنىڭىز ھەدىيە، زىيارەت قىلغان زىيارەت، تېلېفون قىلغان ھازىرقىدەك، تېلېفون قىلغان تېلېفون، بىكار تۇرماي سىزنى ھاقارەت كەمسىتىپ تۇرسىمۇ، مۇشۇنداق تىللاپ تۇرسىمۇ، سىز ئۇنىڭغا ياخشىلىق قىلىپ مۇشۇنداق قىلىسىز. بۇ سىزدە بىر بولغان ئالاھىدىلىك. ۋە يەنە شۇنىڭدەك كۆتۈرىسىز سىز كەلنى، ئېغىرچىلىقنى. يەنى سىزنىڭكى مۇشۇ ئىنسانلارنىڭكى بىر، سىزنىڭكى ئۈستىڭىزگە بولغان بىر ئېغىرچىلىق بار، ئېغىر كۈندە قالغان، مۈشكۈل كۈندە قالغان، مۇشۇنداق ئېغىر ئەھۋاللارنى سىز كۆتۈرۈپ، بىر ئادەم سىز كۆتۈرۈپ، مۈرىڭىزگە ئېلىپ، بۇنى ئۈچۈن يوق قىلىپچۇ مۇشۇنى قىلىسىز، خەقنىڭكى ئىشلىرى ئاشۇنداق بولۇپ قالغان بولسا. بۇ نېمە؟ بىر ئەخلاق. ۋە يەنە كەسىپ قىلىسىز سىز مەدۇمغا. يەنى كەسىپ قىلىپ سىز ئىشلەپ، تېپىپ، مانا يوق، يەنى قول ئىلكىدە يوق بولغان، يوق قىلىنغان ئادەمگىكى مال-مۈلۈك يوق قىلىنغان، يەنى غېرىب، مىسكىنگە، مانا سىز نېمە قىلىسىز ئۇنىڭغا؟ ئۆزىڭىز كەسىپ قىلىپ ئىشلەپ، بۇ ئارقىلىق بۇ ئادەملەرنىڭ تۇرمۇشىنى شۇ قارايسىز. مۇشۇنداق تۇل خوتۇن، يېتىم، مۇشۇنداق ئېغىر كۈندە قالغان، ئاشۇنداق غېرىب، مىسكىن، ئاشۇنداق بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە سىز، مانا، ئۇ قولىڭىز بولماي تارتىپ قالسا، سىز ئۇنى ئىشلەپ، كەسىپ دېگەن شۇ ئەمدى، رىزىق تەلەپ قىلدى دېگەن گەپ. مانا بۇنى ئىشلەپ، ئاندىن كېيىن سىز ئۇنى تېپىپ، تېخى ئاشۇنىڭغا نېمە قىلىسىز؟ شۇنداق ئادەمگە ياردەم قىلىسىز. ۋە مېھمان قىلىسىز سىز كىمنى؟ مېھمانلارنى. مانا ئۆيىڭىزگە مېھمان كەلسە، ھازىرقى دەۋردە چىراي تۇتۇپ قالىدىغان، مانا نېمە ئېغىر قىلدى دەيدىغان ئۇنداقچۇ ھالەت ئەمەس. ھەر قانداق ھالدا سىزنىڭ ئۆيىڭىزگە بىر مېھمان كەلسە، سىز ئۇنى قانداق قىلىسىز؟ بار يوق دېمەي، ئۇنى ھۆرمىتىنى قىلىپ، ئىززىتىنى قىلىپ، مانا ئابرۇيىنى قىلىپ، مۇشۇنداقچۇ يولغا سالىسىز. بۇ چوڭ بىر نېمە؟ ئىنسانىي ئەخلاق بۇ. ۋە ياردەم قىلىسىز سىز ھەقنىڭكى نېمىگە؟ مۇسىبەتلىرىگە. يەنى ھەق ئۈچۈن كەلگەن بىر ئاپەت، ئېغىر مۇسىبەت، مۈشكۈل ئىش بار. مانا مۈشكۈل ئىشنىڭكى ئۆزىنىڭكى، مۈشكۈلنىڭكى ئىشىغا سىز نېمە قىلىسىز؟ ئۇنىڭكى غەلىبە قىلىش ئۈچۈن ياردەم قىلىسىز. يەنى بىر ھەقىقەت بولغان بولسا، ھەقىقەتنىڭكى ئۈستىدە ئاشۇنداق جاپا مۇشەققەت، ئېغىر كۈن، مۇشۇنداق ئىشلار بولغان بولسا، سىز ئۇنى يوق قىلىش ئۈچۈن، ئۇنى ئاسانلاشتۇرۇش ۋە ئۇنى غەلىبە قىلىش ئۈچۈن سىز نېمە قىلىسىز؟ بۇنىڭغا ياردەم قىلىسىز. دەپ، مانا، خەدىچە رەزىياللاھۇ تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مانا مۇشۇنداق دەپ نېمە قىلدى؟ تەسەللى بەردى. پەيغەمبەر ئەلەيھىسسالام پەيغەمبەر بولۇشتىنمۇ ئىنسانلاردا بولۇشقا تېگىشلىك بولغان ئەخلاق مۇشۇنداقچۇ باركەن. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن بىللە ياتقان، بىللە تۇرغان ئايالنىڭكى ئۆزىچۇ مۇشۇنداقچۇ دېيىكلىك، بۇنىڭ گۇۋاھلىق بېرىكلىك. شۇڭا ھەر قانداق مانا ئەر كىشىنىڭكى غەلىبە قىلىش ئۈچۈن، ئەمدى جەزمەن بىر ئىشنى نەتىجە كەلتۈرۈش ئۈچۈن جەزمەن ئۆيدىكى ئايال بەك مۇھىم. بەك مۇھىم. ھەتتا پەيغەمبەرمۇ شۇنداق يا مانا. ئەگەر ئايال كىشى ئۇنداق بولمىسا، نېمە دەيسەن، ئۇنداق بولمىسا، جار-جۇر، ۋار-جۇر قىلىپ، ھەي، سېنى ئۇنداق قىلدى، بارمىسا، ئۇنداق قىلمىسا، ئۇشا ئۇشتاق بولاملا، بۇنىڭدىكى بارمىسا، ئۆيدە چۈشۈپ تۇرسىلا، ما بالىنى باقسا، پۇل تاپسا دەپ ئولتۇرۇپ تۇرىدىغان گەپ. شۇنىڭ بىلەن، ئېپ ماڭدى دەيدۇ. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ خەدىچە. ئېپ ماڭدى، ما گەپنى دەپ بولغاندىن كېيىن بىر مەزگىل ئەمدى. بۇ يەردە ئارقا-ئارقىدىن كەلدى، ۋاقىت ئۆتكەن بولۇشى مۇمكىن. ھەتتاكى ئېپ كەلدى، شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ۋەرەقەت ئىبن نەۋپەل ئىبن ئەسەد ئىبن ئەبدۇل ئۇززا دېگەن بىر ئادەمنىڭكى قېشىغا ئېلىپ كەلدىكى، ئۇ خەدىچە رەزىياللاھۇ تائالا ئەنھانىڭ تاغىسىنىڭكى ئوغلى ئىدى. يەنى نەۋرە ئىكەن. مۇشۇ ئېلىپ كېلىپتۇ. ۋە بولغان ئىدى بۇ ۋەرەقە بىر كىشى ئىدىكى، ناسارا بولغان، خىرىستىيان بولغان ئىدى جاھىلىيەت دەۋرىدە. مانا بۇ ئادەم، يەنە بىر ئادەم بىلەن ئىككىسى، بىز بۇ شىرك دىنى خاتا دىنكەن بۇ. بۇنداق ئۆزى ياسىغان بۇتقا ئاپىرىپ خۇدايىم دەپ ئاشۇ توك توك باشىنى ئۇرسا، بۇ قانداق ئەقىل كۆتۈرىدۇ ئادەمنى؟ ئۆزى ياسايدۇ، بۇتپەرەس شۇ. ئۆزى قولدا ياساپ، ئاندىن كېيىن بۇ نېمە قىلىدىغان گەپ؟ ۋاي مېنىڭكى بۇ، ۋاي مېنىڭ خۇدايىم دەپ ئاشۇنى تازىم قىلىپ ئاشۇنداق قىلغان گەپ. بۇ ئەقىل ھەرگىز مۇۋاپىق ئەمەس. شۇنىڭ بىلەن بۇ ئادەمنىڭكى ئۆزى ياش ۋاقتىنىڭكى ئۆزىدە شۇ شام تەرەپكە چىقىپ كېتىپتىكەن، ھەق دىننى تاپىمىز دەپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ۋەرەقەت ئىبن نەۋفەل دېگەن ئادەم ئۆزى ئۇ خىرىستىيان بوپتىكەن. ئاشۇ يەردە شام تەرەپكە، پەلەستىن ئاشۇ تەرەپكە بېرىپ خىرىستىيان بولۇپتىكەن. يەنە بىرسىمۇ، كىم ئۇ، ئۇمۇ شۇ بولغانتى دەيدۇ. ۋە بېرىپتۇ ئەمدى خىرىستىيان بولۇپ ئالىم بوپتىكەن بۇ ئادەم. ۋە بېرىپتۇ يازىتى بۇ ئادەم كىتابىل ئىبرانىينى. مانا كىتابىل ئىبرانىينى نېمە قىلدى بۇ ئادەم يازىتى. ئەمدى بۇ يەردە كىتابىل ئىبرانىي يازىتى، كىتاب ئىبرانىينى بىر كىتابتىكى ئىبرانىيغا، ئىبرانىي تىلىغا مەنسۇپ بولغان كىتابنى يازىتى. يەنى بۇ ئادەم ئۆزى خىرىستىيان بولسىمۇ، مانا يەھۇدىيلارنىڭكى دىنىغا ئاساس قىلىپ يازىدىغان تەۋراتنى يازىدىكەن. ئەمدى بۇ يەردە تەۋراتنىڭكى ئەسلى يېزىلىشى تەۋرات تىل ئىبرانىي تىل. ئىبرانىي دېگەن ئىبرى تىل. ئىبرى دېگەن ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئىسمى ئەسلى. بىز نېمە دەيمىز؟ ئەرەبلەرنىڭكى نېمىسى بۇ؟ ئىبراھىم دەيمىز. مانا بۇ، مەسىلەن، خىرىستىيانلار، يەھۇدىيلار ئابرام، ئابرام دەيدۇ. يەنە بەزى ئابران، ئىبرانىي دەيدۇ. يەنى ئىبراھىمغا مەنسۇپ بولغان بىر تىل دېگەن گەپ، يەنى ئەسلى يەھۇدىيلارنىڭكى تىلى بۇ. يەھۇدىيلارنىڭكى تىلى بولۇپ، شۇ چاغنىڭ ئۆزىدە ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇ ئىراقتا تۇرغان ۋاقتىنىڭ ئۆزىدە، ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ يۇرتى مۇشۇ نېمىغۇ ئەمدى بۇ ھېلىقى نەينو دېگەن ئاشۇ جايغۇ دەيمەن. مانا ئاشۇ پۇراتنىڭكى بۇ تەرىپى. شۇ يەردە ئۆتكەن ئىبراھىم ئەلەيھىسسالام، ئەسلى ئاشۇ يەردە تۇغۇلۇپ چوڭ بولغان ئادەم. بۇ يەردە ئاندىن كېيىن، بۇ يەردە ھېلىقى ئاللا تائالا مېنى پەيغەمبەر قىلىپ، ئۇنىڭدىكى دەۋەت قىلىپ قالغاندىن كېيىن، نەمرۇت بۇنى ئاپىرىپ تۇتۇپ، ئاندىن كېيىن بۇ ئوتتا كۆيدۈرىمەن دەپ، ھازىرقى نەمرۇت تېخى بارغۇ، ئەمدى ئاشۇ يەرگە ئاپىرىپ بۇنى تاشلايدۇ. تاشلىغاندىن كېيىن ئۇ يەردە كۆيمەيدۇ، ئاللانىڭكى ئوت بۇيرۇق قىلىشى بىلەن. مانا ئىلتىپاتلا ئۇنىڭدىن كېيىن ئىبراھىم ئەلەيھىسسالام بۇ يەردە ئەمدى ھىجرەت قىلىپ چىقىپ كېتىدۇ. شۇ يەرگە ماڭ دەپ. شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە ئاندىن كېيىن ئىبراھىم ئەلەيھىسسالام ئۇ يەردىچۇ ماڭىدۇ پەلەستىن تەرەپ قاراپ. مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاشۇ يەردە كەلگەن، مانا ئاشۇ ئىبراھىم ئەلەيھىسسالامنى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە سۇريانى تىلى دەيدۇ. شۇ چاغدا سۇريانى دېگەن ھازىرقى سۇرىيەنىڭكى ئەسلى يەرلىك خەلقى سۇريانى دەيدۇ. سۇريانى تىلكەن. شۇ تىلدا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە قانداق بولغان، مۇشۇ ئىبراھىم ئەلەيھىسسالام ماڭغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنى تۇتىمىز دەپ، مېن بولدۇم شۇ دەيدۇ ئەمدى. دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە قانداق بولغان، سۇريانىدە بىر تىلنىڭكى ئۆزى تۇتۇپ قالغان ئادەمنى گەپلا قىلىپ قالسا، سىلەر بۇنى تۇتۇڭلار دەپ بۇيرۇق قىلىدىكەن. قىلغاندىن كېيىن شۇ بۇ بۇيرۇق ئاساسەن قانداق بولدى؟ ئىبراھىم ئەلەيھىسسالام شۇ يەردە، ئەمدى بۇ يەردە ھېلىقى ئاللانىڭ ئىلتىپاتى بۇ سۇريانى گەپ بىلەن ئەمەس، ئۆزى ئايرىم بىر تىلدا بىر گەپ قىلىپ قالىدىكەن. بۇنىڭ ئاندىن كېيىن ئىبراھىم ئەلەيھىسسالام بۇ يەردە قۇتۇلۇپ قېلىپ، ئاندىن كېيىن پەلەستىنگە بېرىپ، پەلەستىن بىر مەزگىل تۇرۇپ، مىسىرغا بېرىپ، مىسىردىن كېلىپ، ئاندىن كېيىن، يەنە پەلەستىندە تۇرۇپ، يەنە ئۇنىڭدىن كېيىن ئۇ يەردە بالىۋاقا قىلدۇرۇپ، شۇنىڭ بىلەن ئىبراھىم ئەلەيھىسسالام ئۇ يەردە ۋاپات بولۇپ كېتىدۇ. ئەمدى بۇ يەردە ئىبرانىي تىل دېگەن شۇ. ئەمدى بۇ يەردە يەنە جىق نېمە بار، ئىبرانىي تىل. بۇ ئىبرانىي تىل دېگەن يەھۇدىيلارنىڭكى ئەسلى تەۋراتنى يېزىلغان تىلچۇ ئىبرانىي تىل. ئىبرانىي تىل. ئەمدى بۇ ئىنجىلنىڭكى يازىلغان تىلنىڭ ئۆزى سۇريانى. ھەم باشقا تىلمۇ ئۇ. ئەمدى بۇ يەردە دەيدۇ، بۇ ئادەمنىڭكى ئۆزى ئىبرانىي كىتابنىڭكى ئۆزىنى يازىتتى. يەنى بىر ئالىمكەن. ئۇنىڭدىكى يازىتتى بۇ ئادەم ئىنجىلدىن ئىبرانىي تىل بىلەن. يەنى ئىبرانىي تىل بىلەن ئىنجىلنى ئىبرانىي تىلىغا تەرجىمە قىلىپ، يەنى يەھۇدىي تىلىغا مۇشتاق قىلدى. ئەمدى باشقا رىۋايەتتە مانا ئىنجىلدىن ئەرەبىي تىل بىلەن نېمە قىلدى؟ يېزىلتى، يازىتتى دەيدۇ ئەمدى. ئەرەبىي، ئەرەبچىگە تەرجىمە قىلىپ، مۇنداقچە يازىدىغان بىر ئىش باركەن. يەنى دېمەك، بۇ ئادەمنىڭ ئۆزى خىرىستىيان بولغان ۋاقتىدا ناھايىتى بىر ئالىم، ناھايىتى كاتتا بىر ئالىم بوپتىكەن. مانا ئۆزىنىڭ ئەرەب تىلىنى ئىبرانىي، ئىبرانىينى ئەرەبچىگە، سۇريانى، سۇريانى ئىبرانىيغا، مانا مۇشۇنداق تەرجىمە قىلغان بىر ئالىم بوپتىكەن. كاتتا خىرىستىيان توپ، يەنى ئالىملار دەيدۇ. مانا ماشائاللا شۇ يازغان. مۇشۇنداق قىلىدىغان بىر ئادەمتى دەيدۇ ئەمدى. ئەمدى ئەرەبىي تىل دېگەن ئەرەب تىلىنىڭكى ئۆزى نەدە بارلىققا كەلدى دېسە، كۆپىنچە ئالىملارنىڭ دېيىشىچە، ئىسمائىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بارلىققا كەلگەن. مۇشۇ ئەرەب يېرىم ئارىلىدىكى ھەممىسى دېگەندەك، مۇشۇ ئىسمائىل ئەلەيھىسسالامنىڭكى نەسلىدىن كەلگەن ئەرەبلەر. بۇ ئەرەبلەرنىڭكى ئۆزى دەيدۇ، ئاش سالىھ ئەلەيھىسسالام، شۇئەيب ئەلەيھىسسالامنىڭ ئەرەب تىلى، زادى ئەرەب ئۇلار. ئەمدى بۇ يەردە ئەرەب ئۈچ خىل. بىرسى ئەرەبۇل ئارىبە، يەنە بىرسى ئەرەبۇل مۇستەئرىبە، يەنە بىرسى ئەرەبۇل بائىدە دەيدىغان ئۈچ خىلغا بۆلۈنىدۇ. ئەمدى بۇ يەردە، ئىسمائىل ئەلەيھىسسالامنىڭكى نېمىسى ئەرەبۇل ئارىبە بولغاندىن كېيىن ئەرەبلەشكەن ئەرەب. يەنى ئەرەب نېمىتى بۇ دەيدۇ. بۇنىڭ بۇرۇن ئەرەبلەر بارتى دەپ تارىخنىڭكى ئەھۋالىدا مانا مۇشۇنداق دەيدىغان كۆز قاراش بار. ئىبراھىم شۇ ئىسمائىل ئەلەيھىسسالام شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەنە يەمەندىن كەلگەن جۇرھۇم قەبىلىسىدىكى ئاشۇ قەبىلىنىڭ قىزى بىلەن توي قىلغاندىن كېيىن ئەرەب تىلىنى شۇ يەردە ئۆگەنگەن. شۇڭا ئىسمائىل ئەلەيھىسسالامدىن ئەرەبىي. يەھۇدىينىڭكى، ئۇ ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى، نېمىسى ئىبرىي، يەنى ياقۇپ ئەلەيھىسسالام، ياقۇپ ئەلەيھىسسالامدىن كەلگەن مۇنداق ئېتىبار بىلەن ئىبرىي دەپ ئالغان. بولمىسا ئەرەبلەر يەھۇدىي ئىككىسىنىڭكى، ئاتىسى بىر. ئىبراھىم ئەلەيھىسسالام. ھەر ئىككىلىسى نەۋرىلەر بۇلار. يەنى مۇشۇنداق دەپ ئاتىلىدۇ. ۋە بەرتى بۇ ئادەم ناھايىتى قېرىپ كەتكەن ئادەمكى، قارىغۇپ قالغان ئادەمتى شۇ ياشاپ، ئېغىرلىشىپ، قېرىپ. دېدى بۇنىڭغا خەدىچە، يا تاغامنىڭكى ئوغلى، سېنىڭكى قېرىندىشىڭنىڭكى ئوغلىدىن نېمە قىلغىن، قۇلاق سالغىن دېدى. ئەمدى چۈنكى بۇ ۋەرەقەت ئىبن نەۋپەلمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن، دادىسى، بوۋىسى بىلەن بۇ تۇتاش. ئاندا ئۇ قېرىندىشىنىڭكى دېيىش سەۋەبچى شۇ. ئەمدى دېگەندىكى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ۋەرەقە دېدى، ھەي قېرىندىشىمنىڭ ئوغلى، نېمىنى كۆرىسەن؟ نېمىنى كۆردۈڭ؟ دېگەن ۋاقتىمىزدا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا شۇ، ۋەرىقىگە ئۆزى كۆرگەن نەرسىنىڭكى خەۋىرىنى شۇ بەردى. مانداق بولدى، ئانداق بولدى دېگەندىن كېيىن دېدى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋەرەقە، مانا بۇ بىر نامۇس. بىزنىڭ نامۇس دېگەن، بۇ ئەسلىدە يەنە بىر، نامۇس دېگەن جاسۇس، نامۇس دەيدۇ. نامۇس دېگەن ياخشى نەرسىنى بىلىدىغان سىر دېگەن گەپ. جاسۇس دېگەن ئەسكى نەرسىنى بىلىدىغان سىر دېگەن گەپ. جاسۇسلار دەيمىزغۇ، جاۋاسىس. يەنى يەنە بىر ئادەم جاسۇس قىپتۇ دېگەن گەپ. ئا ئادەمنىڭكى ئىشلىرىنى ئۆزى مانىغا مانا يەتكۈزۈپتۇ، يامان ئىش قىپتۇ، سىرنى يەتكۈزۈپتۇ دېگەن گەپ. ما نامۇس دېگەن ياخشى سىر دېگەن گەپ. ياخشى سىرنىڭكى ئىگىسى دېگەن گەپ بولىدۇ. بۇ بىر مەنە ھەم بىر قانچە، ھەم مەنىگە قانۇن دەپمۇ ئىشلىتىلىدۇ ھازىر. يەنى بۇ ئايەتتىكى ئەسلى مۇراد نېمە؟ جىبرىئىل. بۇ يەردە ياخشىنىڭكى سىرى دېگەن. يەنى بۇ بىر جىبرىئىلدۇركى، ئاللا تائالا چۈشۈرگەن، مۇسا ئەلەيھىسسالامغا چۈشۈرگەن. ئەمدى مۇسا ئەلەيھىسسالامغا چۈشۈرگەن بىر جىبرىئىلدۇر. يەنى بىر قانۇندۇر. يەنى بىر ياخشى سىرنىڭ ئىگىسىدۇر بۇ. ئاش كەلگەن ساڭا دېگەن ئادەم دەپتۇ. ئەمدى نېمە ئۈچۈن مۇسا ئەلەيھىسسالام، ئىسا ئەلەيھىسسالام دېمەيدۇ، ئۆزى خىرىستىيان بولغاندىن كېيىن دېسە، مۇسا ئەلەيھىسسالام دېيىشنىڭكى ئۆزى، چۈنكى مۇسا ئەلەيھىسسالامنىڭكى شەرىئىتى ئام بىر شەرئىي. ئىسا ئەلەيھىسسالامنىڭ شەرىئىتى بىر بۇ ئايرىم بىر مۇستەقىل ئەمەس. يۇقىرىقى شۇ شەرئىينىڭ بولمىغان تەرىپىنى تۈزەپ، ئاندىن كېيىن خاتا تەرىپىنى تۈزەپ، يېڭى تەرىپى بولغان بولسا، ئۇنى مۇستەھكەملەپ كەلگەن بىر شەرىئەت. ئەگەشىدىغان شەرىئەت. چۈنكى ئىسا ئەلەيھىسسالام يەھۇدىيدىن كەلگەن بىر، نېمە ئۇ؟ بىر ئادەم. ئانداق ئۇ بىر پەيغەمبەر. يەھۇدىينى قۇتۇلدۇرۇش ئۈچۈن پەقەت. ئۇنداق بولغاندىن كېيىن ئىسا ئەلەيھىسسالام ئەسلى پەقەت بىر مىللەتنىڭكى تارىخىيىتى بۇ. بۇ يەھۇدىي مىللىتىنى توغرا يولغا باشلاش ئۈچۈن. مانا بۇ ئېتىبارەن يەھۇدىي. يەھۇدىي بولغاندىكىن شۇڭا مۇشۇنداق قىلدى دەيدۇ. يەنە بىرسىگە بۇ ئىسا ئەلەيھىسسالام دېمەي، مۇسا ئەلەيھىسسالام دېيىشى، چۈنكى مۇسا ئەلەيھىسسالامنىڭ شەرىئىتىدە ئەۋەتكىنىمىز ناھايىتى ئەھكاملار جىق. ئىسا ئەلەيھىسسالامنىڭكى تەزكىيە جىق دەيدۇ ئىنجىلنىڭكى ئۆزىدە. بۇ ئېتىبار بىلەن شۇڭا مۇشۇ گەپنى دېگەن بولۇشىچۇ مۇمكىن دەپتۇ. يا لەيتەنى فىھا جەزەن. يا كاشكى مەن شۇ ئاش ۋاقىتتا، يەنى سەن ئاش پەيغەمبەر بولۇپ ئاشتاق قالغان ۋاقىتنىڭكى ئۆزىدە مەن بىر جەزە بولسام. يەنى پاقلان بولسام. جەزە دېگەن گەپ مۇشۇ ھايۋاناتلارنىڭكى يېڭى تۇغۇلۇپ پاقلان بولغان ھالىتىدىكى، مەسىلەن، تۆگە، كالا، قوي. قوينىڭكى 6 ئاي، كالىنىڭكى 2 يىل، تۆگىنىڭكى 4 يىل. مانا مۇشۇ بولغان ئەھۋاللارنىڭكى ئۆزىنى ئەرەبچە جەزە دەيدىكەن. يەنى مەن شۇ ۋاقىت ئۆزىدە مەن پاقلانداق زات نەۋەر، مەن مۇشتاقچۇ بولغان بولسامكىنە. لەيتەنى، كاشكى مەن بولغانكەن بولسامكىنە، تىرىك بولغانكەن بولسامكىنە، ئاش ۋاقىتنىڭ ئۆزىدە. سەن تېخى، ھازىر تېخى يېڭى باشلىنىپتۇ. يېڭى باشلانغان تېخى ئۇنداق بىر ئىش بولمايدۇ. ئەمما بۇنىڭدىن كېيىن مېنىڭ ئۆلۈمۈم قانداق بولىدۇ؟ مەن تىرىكمۇ، تىرىك ئەمەسمۇ؟ يېشىم بىر يەرگە بېرىپ قالدى. قېرى ئەنە. ئاندىن ئۇنى ئۆلۈپ كېتىشى مۇمكىن. ياش ۋاقتىم بولۇپ قالغان بولسا تېخىمۇ ياخشى بولاتتى. مەن مۇشۇنداقچۇ قىلدىم. مەن ساڭا جىق ياردەم قىلدىم. دەيدۇ. چۈنكى نېمە ئۈچۈن بۇنى دەيسەن دېسە، چۈنكى چىقىرىدۇ ئەمەسمۇ سېنى، سېنىڭ قەۋمىڭ، سېنىڭكى ھەتتاكى سېنىڭ يۇرتۇڭدىن چىقىرىۋالدى ئەمەسمۇ؟ مۇشۇنداق ئېغىر كۈن قالىسەن، دەپتۇ. ياكى ئول بىر ۋاقىتتاكى چىقىرىدۇ سېنى، سېنىڭ قەۋمىڭ. سېنىڭ قولۇڭدىن چىقارغان ۋاقىتتىكى ئۆزىدە مەن تىرىك بولغان بولسام، تازا نەۋەرە بولغان بولسامكەن، مەن ناھايىتى كۈچلۈك ياردەمچى قىلاتتىم، دەپتۇ. ئىزنىڭ ئۆزى زا مەنىدە. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەۋ مۇخرىجىيياھۇم. ئايا مېنى چىقارغۇچىمۇدۇر، چىقارغۇچىمۇلاردۇر ئۇلار. ئەسلى مۇخرىجىنىيە، مۇخرىجىنە، نەيە. بۇ يەردە ئىزاپەت نۇن كەتتى دەيمىز، يانى ئىدغام قىلدۇق، شۇ مۇخرىجىيە بولىدۇ. ئايا ئۇلار مېنى چىقارامدۇ؟ مېنى مۇشۇ ئۆزۈمنىڭ تۇغۇلغان ئانا يۇرتنىڭكى ئۆزىدىن چىقىرىۋاتىدىغان تۇپرىقىمنىڭ ئۆزىدىن ئىش بولامدۇ بولۇش دەيدۇ. دېگەن ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھە، چىقىرىۋاتىدۇ. دەپ ئاندىن كېيىن كەممىدى، ھېچقانداق بىر ئادەمگە ھەرگىز، قەتتۇ دېگەن، ھەرگىز دېگەن مەنىدە، قەتتۇ دەپ پەشنىڭ ئۈستىگە مەبنىي بۇ ئىسىم، مەبنىينىڭ قاتارىدىن، يەنى ئۆتۈپ كەتكەن ۋاقىتنىڭكى ئۆزىنى يوق، يەنى تەكىتلەش ئۈچۈن كېلىدۇ. مانا كەممىدى دېسە ھېچقانداق بىر ئادەم ھەرگىز كەممىدى. ئانداق بىر نەرسە ئوخشاشكى، ئېلىپ كەلدىڭ سەن ئۇنى. سەن ئېلىپ كەلگەن نەرسە ئوخشايدىغان بىر ھالەت بىلەن بىر ئادەم بۇرۇن ھېچقانداق بىر ئادەم كېلىپ باقمىدى. مېگەرلا بولسا كەلتۈرگەن بولسا دۈشمەن كۆرۈلدى ئۇنى. ئۆزى، قومى، تۇغقانلىرى ۋە پۈتۈن ئىنسانلار دۈشمەنچە كۆرۈلدى، دەيدۇ. بۇ دېمەك قانۇنىيەت. مانا ھەق بىلەن باتىلنىڭكى ئوتتۇرىسىدا بولغان كۈرەشچۇ بۇ. بۇ قىيامەتكە تۈگىمەيدۇ. قىيامەت ھازىرمۇ بولۇۋاتىدىغۇ ئەمدى شۇ. تۈگىمەيدۇ، دېدى. ۋە يۇدرىكنى يەۋمۇكە ئەنسۇرك. ئۇ ئەگەر تېپىپ قالسا مېنى، سېنىڭكى كۈنۈڭ، سېنىڭكى بېشىڭغا ئېغىر كۈن كەلگەننىڭ ئۆزى مېنى ئۆزۈم تېپىپ قالغان بولسا، مەن ساڭا ياردەم قىلدىم، نەسرەن مۇئەززەزەن. ناھايىتى كۈچلۈك دەرىجىدە ياردەم قىلدى. ئەپسۇس، مەن ئۇنىڭ قانداقلىقىنى ئۇقمايمەن، دېدى. ئەمدى ئۆلىمالىرىمىزنىڭكى كۆپىنچىسى بۇ يەردە بۇ ۋەرەقەت ئىبن نەۋفەلنىڭكى ئۆزى مانا مۇسۇلمان، ئىمان ئېيتقان دەپچۇ قارايدۇ مانا مۇشۇ نېمىگە ئاساسەن. بۇنىڭغا ئاساسەن، ئۇنداق بولسا بىرىنچى مۇئمىن بولغان ئادەم مۇشۇمۇ؟ ياق. بىرىنچى مۇسۇلمان بولغان كىم؟ ئىنسان، پۈتۈن ئىنسانلارنىڭ ئىچىدىن خەدىچە. ئۇندىن كېيىن ئەبۇ بەكرى. مۇشۇنداق بولغان. ئەمما ما نەۋفەلنىڭكى ئۆزى، ۋەرەقەت ئىبن نەۋفەلنىڭكى ئۆزى بۇ يەردە رەسمىي مەن مۇسۇلمان بولىمەن دەپ دېمىسىمۇ، لېكىن ئا گېپىدە شۇ چىقىپ قالدى. ياكى بۇ يەردە ئېنىق ئەمەس، ما رىۋايەتتە ئاساسەن. ئەمما بىز ما گەپ قارايمىزكى، ھە، بۇ مۇسۇلمان بولۇپ بولىدىكەن ئاللىماقاچان دېگەن گەپنى ئۇقىمىز. لېكىن بۇ گۇمان. ئانداق بولغاندىن كېيىن، مۇسۇلمانلىقنى ئۇقۇپ تۇرىدۇ، بۇنىڭغا ئاللا ئۆزى، ھۆكۈم قىلىدۇ، زادى ھۆكۈم قىلىپ بولدى ئەمدى. ئاندىن كېيىن تۇغمىدى بۇ، نېمە، ۋەرەقە شۇنىڭغىچىلىككى ۋاپات تاپتۇرۇلدى. يەنى ئۇزۇن لەبەسە، بۇ يەردە ئەمدى بۇ يەردىكى، نەسەبە يەنسىبۇ دەيدۇ، يەنى، تۇدى دېگەن گەپ. يەنى تۇغمىدى. ۋەرەقە شۇنىڭ ئۈچۈنكى ۋاپات تاپتۇرۇلدى. شۇنىڭ جەھىتىدىكى ۋاپات تاپتۇرۇلدى. ۋاپات تاپتۇرۇلغان قەدەر ئۇزۇن تۇرالمىدى. يەنى، ئەن دېگەن تەپسىر. ئاندىكى تۇغمىدى ۋەرەقە دېگەن ئۇزۇن تۇغمىدى دېگەن گەپ، يەنى نېمە قىلدى؟ ۋاپات تاپتۇرۇلدى. تەپسىر، ئەن دېگەن تەپسىرنىڭ ھەرپى بارغۇ ئىككى دانە، ھە، شۇنىڭكى بىرى. مانا مۇشۇنداقچۇ قىلىندى دەپ، شۇنىڭ ۋەھىي نېمە قىلدى؟ توختاپ قالدى. بۇ يەردە پەتەرە دېگەن سۇسۇپ قالدى دېگەن گەپ، كېچىكىپ كەتتى دېگەن گەپ. شۇنىڭ ۋەھىينىڭكى ئۆزى، ئىقرا بىسمى رەببىكەللەزى خەلەق، خەلەقەل ئىنسانە مىن ئەلەق، مىن ئەلەق، ئىقرا ۋە رەببۇكەل ئەكرەمۇللەزى ئەللەمە بىل قەلەم، ئەللەمەل ئىنسانە ما لەم يەئلەم دېگەن ئايەت چۈشۈپلا بەش ئايەت. شۇ بىلەن شۇ كېچىكىپ كەتتى بۇ. يەنى كەينىگە سۈرۈلۈپ كەتتى. ئەمدى بۇ يەردە كەينىگە سۈرۈلۈپ كېتىشنىڭ ۋاقتى قانچىلىك بولغان دېسە، بەزىلەرلىرى، 3 يىل بولغان دەيدۇ. بەزىلەرلىرى 5-6 ئاي، بەزى بىر قانچە بولغان دەيدۇ. يەنى 3 يىل. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن يا ئەييۇھەل مۇززەممىل دېگەن ئايەت نېمە قىلغان؟ چۈشكەن. بۇ يەردە نېمە ئۈچۈن ئۇنداق بولىدۇ؟ چۈنكى بۇ ئىش ئەمدى ئاجايىپ ئادەتتىن سىرت بىر ئىش بولغاندىن كېيىن، بۇنىڭغا قارىتا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇنداق ھالەتكە كەلگەندىن كېيىن، ئۇنىڭدىكى ۋەھىينىڭكى ئۆزى توختاپ قالغان ۋاقتىنىڭكى ئۆزىدە بىر مەزگىل ئۆزىنىڭكى ئەسلى ھالىتىگىچە كېلىدىغان گەپ. يەنى، نورمال، يەنى مۇشتاق. ئۇنىڭدىكى ئاندىن كېيىن ئىككىنچى قېتىم كەلگەن ۋاقتى ئۆزىدىمۇ، ھە، بۇ ھېلىقى بۇرۇن كەلگەن ئادەم، ھېلىقى ئىش شۇكەن دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىشنى شۇ بىلىدىغان گەپ. شۇڭا بۇ ۋەھىيدىكى ئارقا-ئارقا كەلمەي، مۇشۇ توختاپ قېلىشنىڭكى، يەنى پەتەرە دېگەن سۇس دېگەن گەپ، يەنى كېچىكىپ قالدى دېگەن، كېچىكتى دېگەن گەپ. ۋەھىينىڭكى ئۆزى نېمە قىلىپ قالدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە كېچىكىپچۇ قالغانتى دەيدۇ ئەمدى. بۈگۈنكى دەرسىمىز مانا مۇشۇ يەرگىچە بولسۇن. ۋە ئاخىرۇ دەئۋانا ئەنىل ھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن.